ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، قەدىرلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ يەكشەنبە ئاخشىمىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مەغپىرەت كامال. پروگراممىمىزنى ئىزچىل قوللاپ كۆرۈپ كېلىۋاتقان يۇرتداشلىرىمىزغا مەلۇم، ئۆتكەن ھەپتە ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تۇنجى ياردەم چاقىرىقى ۋە ياشلارنى تەربىيەلەش توغرىسىدىكى لايىھەسى ۋە پىلانلىرىنى خەلقىمىزگە سۇنغان ۋە شۇ توغرىلىق ئۇيغۇر زىيالىيلىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزگەنتۇق. بۇ ئاخشام ئاكادېمىيەنىڭ يەنە بىر ئالاھىدە خىزمىتى بولغان تەتقىقات، تەرجىمە ۋە تەشۋىقات لايىھىسى ۋە بۇلار مۇناسىۋەتلىك پىلان تۈرلىرىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچى. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ قىممەتلىك مېھمانلىرى ئېكراندا كۆرۈنۈپ تۇرۇپتۇ. مەن بۇ ھۆرمەتلىك مېھمانلىرىمنى، قىممەتلىك ئۇيغۇر زىيالىيلىرىمىزنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتەي. ئۇزاقتىن پروگراممىغا قاتناشقان چوڭىمىزدىن باشلاي ئەمسە. دوتسېنت ئەكبەرجان باۋۇدۇن ئاكا، ياۋراسىيە ئۇيغۇر ئاكادېمىيەسى مۇئاۋىن رەئىسى ۋە ئىتتىپاق گېزىتى باش تەھرىرى، قىرغىزىستاندىن. ئەكبەرجان ئاكا، خوش كەلدىڭىز. رەھمەت، رەھمەت. يەنە بىر ئۇزاقتىن، بەكمۇ ئۇزاقتىن قاتنىشىۋاتقان مېھمىنىمىز بار. دوكتور گۈلنار ئەزىز، ئۇيغۇر ئاكادېمىيەسى تور بۆلۈمى مۇدىرى، ئامېرىكىدىن، خارۋارد ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى. گۈلنار، سىزمۇ خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم سالام. خوش بولدۇم، رەھمەت. ۋەئەلەيكۇم سالام. ھەممىمىزگە تونۇش پروفېسسور ئالىمجان ئىنايەت، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش مەسلىھەتچىسى، ئەگە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، ئىزمىردىن قاتنىشىۋاتىدۇ. سىزمۇ خوش كەلدىڭىز، مۇئەللىم. خوش بولدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ۋەئەلەيكۇم سالام، رەھمەت. يەنە بىر قىممەتلىك مېھمىنىم، قىممەتلىك ئۇيغۇر زىيالىيسى دوكتور شەۋكەت ناسىر، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى باش كاتىپى، ئىستانبۇلدىن. شەۋكەت ئەپەندىم، خوش كەلدىڭىز. ئاۋازىڭىز. ئاۋازىڭىز كەلمەيۋاتىدۇ، شەۋكەت ئەپەندىم. ئاۋاز ئېچىلمىدى. ھە، ئەمدى. ئاز ئاباي تاقاق. ھە. ھە، خوش بولدۇق، رەھمەت. رەھمەت. ھەممىڭلار خوش كەلدىڭلار، ھارمىغايسىلەر. رەھمەت ئېيتىمەن، ۋاقتىڭلارنى چىقىرىپ بۇ پروگراممىغا قاتناشقىنىڭلار ئۈچۈن. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، مەلۇم بولغىنىدەك، ئۇيغۇر ئاكادېمىيەسى ئۇيغۇرلار مۇناسىۋەتلىك تۈرلۈك تېمىلاردا تەتقىقات بىلەن شۇغۇللىنىش، دوكلات تەييارلاش، ماقالە ۋە كىتابلارنى تەرجىمە قىلىش، تەھرىر قىلىش ۋە مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارغا قارىتا ئاقارتىش ھەرىكىتى ئېلىپ بېرىپ كېلىۋاتىدۇ. ئادەم كۈچى تەربىيەلەش ۋە ئۇلارنى يېتەكلەش خىزمەتلىرىگىمۇ كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتىدۇ يىللارنىڭ ياقى. شۇنداقلا خەلقىمىز ۋە چەت ئەللىكلەرگە قارىتا تەشۋىقات پائالىيەتلىرىنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. بۈگۈن باشتا دەپ ئۆتۈپ كەتكەندەك، مۇشۇ تېمىنى كۆرىدىگەن ھالدا سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەمسە دىققىتىڭلار بىزدە بولسۇن. ئالدى بىلەن تەتقىقاتتىن باشلايلى. ئۇيغۇرلار مەدەنىيەت ياراتقان ئۇزۇن تارىخقا ئىگە بىر مىللەت. ئۇيغۇر تەتقىقاتى دۇنيادا ناھايىتى بۇرۇنلا باشلىغان. ئۇيغۇر تەتقىقاتچىلارمۇ قولىدىن كېلىشىچە مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى تارىخى، مەدەنىيىتى، سەنئىتى ۋە باشقا ساھەلەرگە مۇناسىۋەتلىك تېمىلاردا تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. پروفېسسور ئالىمجان ئىنايەت خانىم، ئۇيغۇرلار ھەققىدە تەتقىقاتلار قايسى ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ساھەلەردە ئۇيغۇرلار تەتقىق قىلىشىمىز كېرەك؟ مەرھەمەت، سىز مۇشۇ تېمىلاردا مەلۇمات بەرگەن بولسىڭىز. بولىدۇ. كۆپ رەھمەت. ئىنتېرنېت تاقىلىپ قالدىما؟ ئاۋازىم كېلىۋاتامدۇ يا؟ ئاۋاز بىر نېمە بار، ياڭراۋاتقاندەك بىر نېمە بار. ئۇنداق بولسا مەن سۆزلەيۋېرەي، ئەگەر كېلىۋاتقان بولسا ئاۋازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئالدى بىلەن بۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر ئاكادېمىيەسىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. يىراقتىن بۇ پروگراممىغا قېتىلغان ئەزىز مېھمانلارغا رەھمەت ئېيتىمەن ۋە ھەممىڭلارگە ئالىي ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. بۇ ئۇيغۇر تەتقىقاتى دېگەندە، بىز بۇنىڭغا ئۇيغۇرولوگىيە دېسەكمۇ بولىدۇ، ئۇيغۇر بىلىمى دېسەكمۇ بولىدۇ. بۇ ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى ساھەسى ناھايىتى كەڭ. ئۇيغۇر تەتقىقاتى دېگەندە ئەمدى بۇ ئۇيغۇرلارغا ئائىت پۈتۈن ساھەلەردىكى تەتقىقاتلارنى كۆزدە تۇتىمىز ئەمدى. بۇلارنىڭ بىرىدە، مەسىلەن، تارىخ، تىل، ئەدەبىيات، دىن، سەنئەت، مائارىپ، ئىقتىساد، تېخنولوگىيە، تەرجىمە، دىپلوماتىيە، فولكلور، سىياسەت، ئۇنىڭدىن باشقا كومپيۇتېر، سوتسىيولوگىيە، ئۇنىڭدىن كېيىن بۇ پەلسەپە، يەنى پسىخولوگىيە دېگەندەك ناھايىتى كەڭ ساھەنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر بىلىم ئۇيغۇر تەتقىقاتى. بۇ تارىخ دېگەندە، يەنى تارىخمۇ ئۆز ئىچىدە ناھايىتى كەڭ دائىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ تارىخ دېگەن ۋاقىتتا تارىخ تەتقىقاتىدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى ئېتنىك مەنبەسىنى تەتقىق قىلىش، ئۇيغۇر مىللىتىنىڭكى مۇشۇ شەكىللىنىش تارىخىنى تەتقىق قىلىپ چىقىش، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ موڭغۇلىيەدىكى ئۇيغۇر خانلىقى، ئۇيغۇر دۆلىتى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تۇرپاندىكى ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى، قاراخانىيلار، چاغاتاي، يەكەن خانلىقى، چىڭ سۇلالىسى دەۋرى، ماۋۇ گومىنداڭ دەۋرى، ئەڭ ئاخىرى ماۋۇ خىتاي كوممۇنىست دەۋرى قاتارلىق مۇشۇ ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ تارىخ ئىلمى. بۇنىڭمۇ تېخى شۇنىڭ ئىچىدە يەنە ھەم ھەر بىر دۆنەمنىكى، دەۋرنىكى ئۆز ئىچىدە يەنە نۇرغۇن نېمىلەرگە ئايرىلىدۇ، باسقۇچلارغا ئايرىلىدۇ. بۇمۇ تارىخ تەتقىقاتى ناھايىتى كەڭ بىر تەتقىقات. ئەلۋەتتە، تارىخچىلىرىمىز بۇنى پۈتۈن ساھەلەر بويىچە يېتىشىپ چىقىشى لازىم. ھازىر بۇ تارىخ تەتقىقاتى ناھايىتى مۇھىم. بولۇپمۇ مىللىي كىملىك، يەنى ئۇيغۇر مىللىي كىملىكىنى تىكلەشتە، ئۇيغۇر مىللىي كىملىكىنى كۈچلەندۈرۈشتە ۋە ئۇيغۇر مىللىي مەۋجۇدىيىتىنى ساقلاپ قېلىشتا بۇ تارىخ تەتقىقاتى ناھايىتى مۇھىم. يەنە بىر ساھە تىل ساھەسى. بۇ ئۇيغۇر تىلى دېگەن ۋاقىتتا بىز مۇشۇ ئۇيغۇر تىلىنىڭكى مەنبەسىنى، ئۇيغۇر تىلىنىڭكى شەكىللىنىشىنى، ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇر تىلىنىڭ تارىخىي فونېتىكىنى، لۇغەتلىرىنى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ خىتاينىڭ تىل سىياسىتىنى، شۇ ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر تەتقىقات ساھەسى بۇ. بۇ ساھەدىمۇ ناھايىتى ياخشى تەتقىقات نەتىجىلىرى مەيدانغا كەلدى. بولۇپمۇ مۇشۇ ياۋروپالىق تىلشۇناسلار، رۇس يەرلىك تىلشۇناسلار، ياپون تىلشۇناسلار بۇ ئۇيغۇر تىلى ساھەسىدە ناھايىتى ياخشى تەتقىقاتلارنى ئېلىپ باردى، ياخشى نەتىجىلەرنى ئوتتۇرىغا قويدى. كېيىنكى 80-يىللاردىن كېيىن شەرقىي تۈركىستاندىمۇ مۇشۇ ئۇيغۇر تىلى تەتقىقاتى ناھايىتى ئەۋج ئالدى، تەرەققىي قىلدى، راۋاجلاندى. ھازىر بۇ ساھەدىكى تەتقىقاتلار ناھايىتى ياخشى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. كېيىنكى يىللاردا ماۋۇ چەت ئەللەرگە چىققان تىلشۇناسلىرىمىزمۇ مۇشۇ يېڭى، دۇنيادىكى يېڭى تەتقىقات يۈزلىنىشلىرىنى تەقىب قىلىپ، مۇشۇ ئۇيغۇر تىلىنىڭكى، ئۇيغۇر تىل تەتقىقاتىنى يېڭى ئىلمىي مېتودلار بويىچە تەتقىق قىلىشتا ناھايىتى چوڭ تىرىشچانلىقلار كۆرسىتىۋاتىدۇ. ئەدەبىيات ساھەسىدە، ئەدەبىيات ساھەسىگە كەلسەك، بۇنىڭمۇ ساھەسى ناھايىتى كەڭ. مەسىلەن، بۇ تۇنجى دەسلەپكى ئەدەبىي ئەسەرلەرنى تەتقىق قىلىش، كلاسسىك ئەدەبىيات، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ چاغاتاي ئەدەبىياتى، مودېرن ئەدەبىيات، خەلق ئەدەبىياتى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەدەبىي تۈرلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر، ئەدەبىي شەكىللەر، ژانىرلار، ئەدەبىيات نەزەرىيىسى، ئەدەبىيات ئېقىملىرى دېگەندەك، مۇشۇ ئەدەبىيات تەنقىد دېگەندەك ناھايىتى كەڭ بىر ساھەنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر ساھە بۇ، تەتقىقات ساھەسى بۇ. بۇ ساھەدىمۇ ناھايىتى ياخشى كېتىۋاتقان ئىدى. 2017-يىلغىچە بولغان دەۋردە ئۇيغۇر ئەدەبىيات تەتقىقاتى ناھايىتى ياخشى بىر ئەھۋالدا ئىدى. لېكىن ما 2017-يىلدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى پۈتۈن مۇشۇ ئەدەبىياتشۇناسلارنى، ئەدەبىيات تەتقىق قىلىۋاتقان كىشى خادىملىرىمىزنى ھەممىسىنى ما كامپلارغا سولاپ قويدى. ھازىر بۇ ئەدەبىيات تەتقىقاتى، ئەپسۇسكى، بۇ مەملىكىتىمىزدە، شەرقىي تۈركىستاندا توختاپ قالدى. ئەمدى ما چەت ئەلگە چىققان، چەت ئەلگە چىقىپ كەتكەن ئەدەبىياتشۇناس خادىملىرىمىز ئاۋۇ چەت ئەلدىكى يېڭى ئەدەبىيات نەزەرىيىلىرى ئاساسىدا ئۇيغۇر ئەدەبىياتىنى يېڭىدىن تەتقىق قىلىشى كېرەك. بىز ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، شەرقىي تۈركىستاندا بۇ ئەدەبىيات تەتقىقاتى دېگەن ۋاقىتتا ئاساسەن شۇ ئەدەبىي ماركسىزم ئەدەبىيات نەزەرىيىسى بويىچە تەتقىق قىلىۋاتقان ئىدى خادىملىرىمىز. بۇ تەتقىقات ناھايىتى قويۇق سىياسىي ۋە ئىدېئولوگىيە تۈسى ئالغانلىقى ئۈچۈن ناھايىتى ئىلمىي ئەمەس ئىدى، نەتىجىلەرمۇ ساغلام ئەمەس ئىدى. ماۋۇ چەت ئەلگە چىققان تىلشۇناس، ئەدەبىياتشۇناسلىرىمىز چەت ئەللەردىكى مۇشۇ دۇنيادىكى يېڭى ئەدەبىيات نەزەرىيىلىرى بويىچە ئۇيغۇر ئەدەبىياتىنى يېڭىدىن تەتقىق قىلىشى لازىم دەپ ئويلايمەن مەن. بۇمۇ ناھايىتى كەڭ بىر ساھە، بۇنى ئالدى بىلەن بىلىشىمىز لازىم. يەنە بىرسى ماۋۇ دىن ساھەسى بار. بۇ دىن ساھەسىمۇ ناھايىتى كەڭ بىر ساھە ئەسلىدە. دىن تارىخى، ئۇيغۇرلاردا چوقۇم بىر دىن تارىخى كىتابى چىقىشى لازىم. بولۇپمۇ ئىپتىدائىي دىنلار بار، مەزھەپلەر بار، تەرىقەتلەر بار. بۇ ساھەلەر تېخى ناھايىتى سىستېمىلىق بىر شەكىلدە تەتقىق قىلىندى دەپ قارالمايمىز. بۇنىڭدا يەنە مۇشۇ دىن تەتقىقاتىدا ناھايىتى قىلىشقا تېگىشلىك ناھايىتى كۆپ ئىشلار بار. بۇنىمۇ بۇنىڭدىن كېيىن ئىنشاللا، بولۇپمۇ چەت ئەللەردىكى يېتىشكەن ئىلاھىيات ساھەسىدە ئوقۇغان خادىملىرىمىز بۇ دىن تەتقىقاتىنى ئىنشاللا سىستېمىلىق بىر يولغا قويۇشى مۇمكىن. سەنئەت مۇشۇنداق. سەنئەت ساھەسىمۇ ناھايىتى كەڭ بىر ساھە. مۇزىك، ناخشا ئۇسسۇل، خەلق مۇزىكى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھەر خىل مېمارىي ئەسەرلەر، مەسىلەن، ئىمارەتلەر دېگەندەك، مۇشۇ بولۇپمۇ ئۇيغۇر مىللىي ئىمارىتىمۇ مۇشۇ سەنئەت ساھەسى، تەتقىقات ساھەسى ئىچىگە كىرىدۇ. ئۇنىڭدىن باشقا مائارىپ ساھەسىمۇ بار، بۇنى ھەممىڭلار بىلىسىلەر. بولۇپمۇ بىزنىڭكى مائارىپ تارىخى ھەققىدە، مائارىپ تارىخى ساھەسىدە ياخشى نەتىجىلەر ئوتتۇرىغا چىقتى. شۇنداق بولسىمۇ، ماۋۇ يېقىنقى يىللاردىن بېرى دۇنيادا شۇ مائارىپ ئالاھىدە تەتقىقات تېمىسى بولۇپ قالدى. بۇ ھازىر ھېلىقى كەسپىيلەشكەن بىر مائارىپ، يەنى چوڭلار مائارىپى، كىچىكلەر مائارىپى، ئۇنىڭدىن كېيىن مانا مەكتەپتىن بۇرۇنقى دەسلەپكى مائارىپ، بالىلار مائارىپى دېگەندەك نۇرغۇن ساھەلەرگە ئايرىلىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئۆزىگە چۈشلۈك ئىلمىي مېتودلىرى، ئىلمىي نەزەرىيىلىرى بار. مۇشۇ ساھەلەر بويىچە تەتقىقات ئېلىپ بېرىش لازىم. ئۇنىڭدىن كېيىن تەرجىمە ساھەسى بار. بۇ ساھەمۇ ناھايىتى كەڭ بىر ساھە. بۇ ئۇيغۇرلار بولۇپمۇ ئىدىقۇت خانلىقى دەۋرىدە مۇشۇ تەرجىمە ساھەسىدە ناھايىتى چوڭ غەلىبە، نەتىجىلەر قازانغان. كېيىنكى ۋاقىتلاردىمۇ يەنە بۇ تەرجىمە ساھەسىدە يېڭى تەتقىقاتلار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بولۇپمۇ تەرجىمە ناھايىتى مۇھىم. دۇنيا كلاسسىكلىرىنىڭ، دۇنيادىكى ياخشى ئەسەرلەرنىڭ ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنىشى لازىم. ئۇيغۇرلاردىكى نادىر ئەسەرلەرنىڭمۇ بۇ چەت ئەل تىللىرىغا تەرجىمە قىلىنىشى لازىم. مىللەتلەر ئوتتۇرىسىدىكى بىر-بىرىنى چۈشىنىش جەھەتتە بۇ تەرجىمىلەرنىڭكى رولى ناھايىتى چوڭ. يەنە بىرسى ماۋۇ قانۇن. بۇ قانۇن ساھەسىمۇ ناھايىتى مۇھىم بىر ساھە، لېكىن بۇ قانۇنشۇناسلىق بىزدە كۆپ تەتقىق قىلىنغان بىر ساھە ئەمەس. بىزدە بۇ قانۇنشۇناسلىق دېگەن ۋاقىتتا خىتاينىڭكى ئاساسىي قانۇنلىرىنى ئۆگىنىدىغان بىر نېمە بار، ئەمدى بىزدە باشقا ئىمكان بولمىغانلىقى ئۈچۈن. ھالبۇكى، بۇ ھوقۇق ناھايىتى چوڭ بىر، ئەڭ مۇھىم ئىلىملەرنىڭ بىرى بۇ، قەدىمدىن بېرى. شۇڭا بۇ ھوقۇقنى، مۇشۇ قانۇنشۇناسلىقنى، قانۇنشۇناسلىق ساھەسىدە ياخشى خادىملارنى يېتىشتۈرۈپ چىقىشىمىز لازىم دەپ ئويلايمەن. يەنە بىرسى دىپلوماتىيە ساھەسى بار. بۇمۇ مۇھىم بىر ساھە. لېكىن بىزدە كەسپىي دىپلوماتىيە ساھەسىنى تەتقىق قىلغان كەسپىي خادىملىرىمىز يوق. ئېنىقىنى ئېيتقان ۋاقتىدا ئەمدى. ھازىردىن يېقىندىن بېرى بۇ خەلقئارالىق مۇناسىۋەتتە ئوقۇۋاتقان بالىلار، ئوقۇغۇچىلار يېتىشىۋاتىدۇ. بۇ ياخشى ئەھۋال. بۇ كەلگۈسىدە ئىنشاللا بۇ ساھەمۇ ناھايىتى ياخشى بىر نەتىجە بېرىشى مۇمكىن. يەنە بىرسى فولكلور ساھەسى. فولكلور ساھەسىمۇ ناھايىتى مۇھىم بىر ساھە. مەن تۈركىيەدە 30 يىلدىن بېرى مۇشۇ ساھە بىلەن، مۇشۇ ساھەدە ئىشلەۋاتىمەن. ئۇيغۇر، شەرقىي تۈركىستاندىمۇ بۇ ساھەدە ناھايىتى ياخشى نەتىجىلەر ئوتتۇرىغا چىقتى. بولۇپمۇ خەلق ئارىسىدىكى، خەلق ئىچىدىكى مۇشۇ خەلق ئەدەبىياتى مەھسۇلاتلىرىنىڭ ھەممىسى دېگۈدەك توپلاندى بىزدە. توپلاندى، بۇلار نەشر قىلىندى كۆپ قىسمى. لېكىن بۇلارنىڭكى سىستېمىلىق بىر شەكىلدە نەزەرىيىۋى جەھەتتىن تەتقىق قىلىنىش ئەھۋالى يەنىلا، نېمە، ئەمدى، يېتەرلىك ئەمەس. بۇمۇ، بۇ ساھەمۇ كەلگۈسىدە ناھايىتى كەڭ تەرەققىي قىلىش نېمىسى بار، ئىمكانى بار. سىياسەت ساھەسى بار. بۇ سىياسەت ھازىر ناھايىتى مۇھىم بىر ساھە بولۇپ كەتتى. سىياسەت بىلىمى دەيدىغان بىر بىلىم بار. تۈركىيەدە بۇ مەخسۇس مۇشۇ سىياسەت بىلەن مۇناسىۋەتلىك فاكۇلتېتلار بار، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۇنىۋېرسىتېتلاردا. لېكىن بۇ سىياسەت بىزدە بىر بىلىم سۈپىتىدە كۆپ بىلىنگەن بىر ساھە ئەمەس. ھەممىمىز سىياسەتكە قىزىقىمىز، ئەمما ھېچبىرىمىز كەسپىي سىياسەتچى ئەمەس. كەسپىي سىياسەتچى بولۇش ئۈچۈن مۇشۇ سىياسەت فاكۇلتېتلىرىدا ئوقۇشى لازىم. 4 يىللىق پروگراممىنى تاماملىشى لازىم. ماستېرلىق ئوقۇشى لازىم، ماگىستىرلىق، دوكتورلۇق ئوقۇشى لازىم. ئاشۇنداق قىلغان ۋاقىتتا بۇ پروفېسسىونال بىر سىياسەت بىلىمچى بولالايدۇ. لېكىن بۇ ساھە ناھايىتى ئاجىز بىزدە. سىياسەتكە قىزىقىدىغان ئادەم كۆپ، لېكىن بۇ سىياسەتنىڭكى پۈتۈن نەزەرىيىسىنى، تارىخىنى بىلىدىغان، بۇنىڭ فۇنكسىيىسىنى بىلىدىغان، ئىچكى مېخانىزمىسىنى بىلىدىغان ئادەملىرىمىز كۆپ ئەمەس. يەنە بىرسى، ما بىلگىسايار دېدۇق، ما يېقىندىن بېرى بىلگىسايار، يەنى كومپيۇتېر كومپيۇتېر ساھەسىمۇ ناھايىتى كەڭ تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ ئۇيغۇر ئېلىپبەسىنىڭ مۇشۇ كومپيۇتېرگە ماسلاشتۇرۇلۇشى، كومپيۇتېردا ئىشلىنىشى، كومپيۇتېردا مۇشۇ تەرجىمە ئىشلىرىنىڭكى ئېلىپ بېرىلىشى، يەنە بىرسى ئۇيغۇرچە مۇشۇ ئىنتېرنېت سەھىپىلىرىنىڭكى ئىشلىنىشى، مۇشۇنداق بىر ساھە، بۇ ساھەدىمۇ ناھايىتى ياخشى نەتىجىلەر بولۇۋاتىدۇ، لېكىن ناھايىتى كېيىن ئەمدى بىزنىڭكى تېخنولوگىيەمىز بۇ ساھەدە. لېكىن چوقۇم بۇ كومپيۇتېر ساھەسىنى ناھايىتى ياخشى تەتقىق قىلىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات مۇشۇ ھەممە نەرسە كومپيۇتېر بىلەن بولىدىغان بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ساھەدە يېتىشكەن ئادەملەرگە ئېھتىياجىمىز بار. ياشلىرىمىزنى، ئەۋلادلىرىمىزنى مۇشۇ ساھەگە يۈزلەندۈرۈشىمىز لازىم دەپ ئويلايمەن. يەنە بىرسى، ئىقتىساد تارىخى، ئۇيغۇر ئىقتىساد تارىخى، شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىسى، سوتسىيولوگىيىسى، پسىخولوگىيىسى، ئىجتىمائىي پسىخولوگىيە، پەلسەپە، تەپەككۇر تارىخى قاتارلىق ساھەلەر بار. بۇمۇ ناھايىتى چوڭ ساھە، كەڭ ساھەلەر بۇلار. بۇ ساھەلەردىمۇ ناھايىتى قىلىشقا تېگىشلىك يامان كۆپ ئىش بار. لېكىن ھازىر يېتىشكەن ئىلمىي خادىملىرىمىز ھەممە ساھەگە يېتىشىپ بولالمايدۇ. شۇڭا كەلگۈسىدە ياشلىرىمىزنى، يېڭى ئەۋلادلىرىمىزنى مۇشۇ ساھەلەر بويىچە سىستېمىلىق، پىلانلىق ۋە نىشانلىق بىر شەكىلدە يېتىشتۈرۈپ چىقىشىمىز لازىم دەپ ئويلايمەن. مەن، يەنى ئۇيغۇر تەتقىقاتى دېگەندە مۇشۇ ساھەلەرنى بىز ئاساسەن مۇشۇ ساھەلەرنى كۆزدە تۇتىمىز. باشقا ئۇنتۇلغان بەزى ساھەلەر بولسا مەن كېيىن قوشۇپ قويسام بولىدۇ. رەھمەت. رەھمەت، ناھايىتى تەپسىلىي ساھەلەردىن مەلۇمات بەردىڭىز. ھەقىقەتەن، ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقات دۇنيادا ناھايىتى بۇرۇنلا باشلىغان. 1800لەردىن تارتىپلا تىل تەتقىقاتلىرى باشلىغان. ئۇنىڭدىن كېيىن سىز دېگەن نۇرغۇن ساھەلەردە باشتا چەت ئەللىكلەر تەتقىقاتلارنى ئېلىپ باردى. ھازىر ئەمدى بىزدىمۇ يېتىشىۋاتقان ياشلىرىمىز كۆپ. خۇدايىم بۇيرۇسا، سىز دېگەن ساھەلەردە، ئۇنىڭدىن كېيىن ئارخېئولوگىيەمۇ بەك مۇھىم. بىر نەچچە ياشلار بىلەن تونۇشتۇم. ئۇلار ئۇنىۋېرسىتېتتا مۇشۇ ساھەدىمۇ ئوقۇۋېتىپتۇ. بەك خۇشال بولدۇم. بۇ ساھەدىمۇ بىزنىڭكى يېتىشىپ چىققان ئادەملىرىمىز يوق دېيەرلىك. ئەمدى قازاقىستاندا بىر نەچچە كىشىنى تونۇيمەن. بۇرۇنقى بىزنىڭ بىر نەچچە ئۇستازىمىز بارتى. ئۇنىڭدىن كېيىن ئارىلىقتا بىزنىڭ ياشلىرىمىز بۇ ساھەدىمۇ يېتىشىپ چىقمىدى. بىزنىڭ ھەر ساھەدە ئادەم كۈچىگە ئېھتىياجىمىز بار. ئەمدى سىز دەپ ئۆتۈپ كەتكەن ساھەلەردە تېخىمۇ شۇنداق. كۆپ رەھمەت. گۈلنار خانىم، سىزمۇ مۇشۇ تەتقىقات بىلەن مۇناسىۋەتلىك ئازراق مەلۇمات بەرگەن بولسىڭىز، ھەم چەت ئەلدىكى مۇشۇ ئۇيغۇرلارنى تەتقىق قىلىۋاتقانلار كىملەر، قايسى ساھەلەردە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ، قىسقا قىلىپ تونۇشتۇرۇپ بەرگەن بولسىڭىز. رەھمەت، مەرھەمەت. بولىدۇ، رەھمەت. بايام ئۇستازىمىز ئالىمجان مۇئەللىم ناھايىتى تەپسىلىي سۆزلەپ ئۆتتى. بىزدە بىلىم ئادەملىرىگە، يەنى مۇشۇ كەسىپلەشكەن ھەر قايسى ساھەدىكى ئادەملىرىمىزگە بەك چوڭ، چوڭ ئېھتىياجىمىز بار. ئادەملىرىمىز ئاز ھازىر. ئەمدى چەت ئەللىكلەر، مەسىلەن، ئۇيغۇر ئەمەس، ئەمما بىزنى تەتقىق قىلىۋاتقانلار خېلى كۆپ سان ئىگىلەيدۇ، ئەمدى ئۆزىمىزنىڭ ئادەملىرىگە سېلىشتۇرغاندا. ئەمما يەنە باشقا مىللەتلەرنى تەتقىق قىلىۋاتقانلارغا ياكى ئۆزلىرىنى تەتقىق قىلىۋاتقانلارغا قارىغاندا يەنە سانى يېتەرلىك ئەمەس. ئەمما ياپونىيەدە، گېرمانىيەدە، ئاۋسترالىيەدە، ھەتتا خوڭكوڭدا، تەيۋەندە، ئامېرىكىدا، كانادالاردا بىزنى تەتقىق قىلىۋاتقانلار خېلى كۆپ. ئەمدى يېقىندىن بۇيان ھەممەڭلار كۆردۈڭلار، بىر قانچە كىتابلار ئارقا-ئارقىدىن نەشر قىلىندى. مەسىلەن، دېۋىد بروفىنىڭ ئۇيغۇر مىللىتى، Uyghur Nation، ئانىڭدىن كېيىن ئەنگلىيەدىكى پروفېسسور رېيچېل خاررىسنىڭكى مۇزىكا ئېتنوگرافىيەسى توغرىسىدىكى كىتابى چىقتى. دەررېن بايلېرنىڭكى مۇشۇ ھازىرقى خىتاينىڭ سىياسەتلىرى ئۇيغۇر رايونىغا يۈرگۈزۈۋاتقان دېگەندەك كىتابلار چىقتى. تىم گروسنىڭكى قوش تىل مائارىپى، يەنى خىتاينىڭ شىنجاڭ رايونىغا ئېلىپ بارغان قوش تىل مائارىپى سىياسىتى توغرىسىدىكى. شۇ ئارقا-ئارقىدىن تەتقىقات كىتابلار چىقىۋاتىدۇ. ھەتتا پروفېسسور ئېرىك شتروس يېقىندا موللا مۇسا سايرامىنىڭكى تارىخى ھەمىدىي دېگەن كىتابىنى ھەم ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىش، ئۇنىڭدىن باشقا يەنە ئانالىز قىلىش ئۇنى، شۇ كىتابتىكى تارىخنى ئانالىز باسقۇچىدىن ئۆتۈپ، ھازىر ھەم بۇ كىتابنى نەشرگە بېرىپ بولدى. ئىنشاللا كېلەر يىلى كۆرۈرمەن، ئوقۇرمەنلىرىمىز بىلەن يۈز كۆرۈشىدۇ. دېمەك، كېچىنى كۈندۈزگە ئۇلاپ، بىزنى تەتقىق قىلىۋاتقان تارىخچىلىرىمىز، چەت ئەللىك قېرىنداش تەتقىقاتچىلىرىمىز بار. ئۇنىڭدىن باشقا يەنە بۇرۇنقى 80-يىللاردا، ئۇ چاغلاردا ۋەتەنگە بارغىلى بولغانكىن، ۋەتەنگە بېرىپ ئۇيغۇر تىلى ئۆگىنىپ، شۇ يەردىن ئاندىن ئۆزىنىڭ كەسىپلىرى بويىچە تەتقىقاتنى ئىزچىل ئېلىپ بېرىۋاتقان، مەسىلەن، ئىندىئانا ئۇنىۋېرسىتېتىدىن گاردنېر باۋدېن پروفېسسور بار. ئانىڭدىن كېيىن جورج تاۋن ئۇنىۋېرسىتېتىدا جېيمس مىلۋارد بار. يەنە بىر قانچەيلەن بار. ئەمدى بۇنىڭ بىلەن بار دېسەك، شۇ سانىساق بارمىقىمىز يا توشىدۇ، يا توشمايدۇ. ھەم بۇنىڭ نېمىدىن دېرەك بېرىدۇ دېسەك، بايام پروفېسسور ئالىمجان ئىنايەت ئەپەندى دېگەنگە ئوخشاش، ئاتلار ئورۇق، يول يىراق، كاج مېنىڭ بەختىم دېگەندەك، تارىختىن بۇيان بىز ئېزىلىپ كېلىۋاتىپتۇق. ئۇزۇن تارىخ بولۇپ كېتىپتۇ بۇ ئېزىلگەن تارىخىمىز. شۇڭا بىزنىڭ ھازىرقى ۋەزىپىمىز نېمە دېسەك، تارىخىمىزنى ياخشى ئۆگىنىپ، تەجرىبە ساۋاقلارنى يەكۈنلەپ، ئوخشىمىغان ساھەلەردە كەسىپلەشكەن ئادەملىرىمىزنى يېتىلدۈرۈپ چىقىش. بەلكىم بىر ئادەمنىڭكى مەخسۇس بىر كەسىپتە ۋايىغا يەتكۈزۈپ پىشىپ يېتىلىشىگە 20-30 يىل كېتىشى مۇمكىن. بىر دوكتورلۇق ئۇنۋانىنى ئالدى دېگەن بىلەنلا ئۇ بىر مەخسۇسلاشقان بىر مۇتەخەسسىس بولۇپ كېتەلەيدۇ دەپ قارىيالمايمەن، مەسىلەن، شەخسەن مەن ئۆزەمدىن. شۇنچىلىك تىرىشىپ ئوقۇغان بىلەن ئوقۇغانسېرى بىلمەيدىغان ساھەلەرنىڭ كۆپ چىقىۋاتقانلىقىنى، ئۆزىمىزنىڭ نەقەدەر ھېلىقى ئىنساننىڭ بىلىمىنىڭ چەكسىز بولۇشى ئەمەس، ھېلىقى بىلىم ناھايىتى چەكلىك ئىكەنلىكى. چەكلىك. بۇ بىلىمنىڭ ئۆگىنىدىغان نەرسىنىڭ ناھايىتى چەكسىز، ئالەمنىڭ چەكسىزلىكىنى ھېس قىلىدىكەنمىز. مۇشۇنداق بىر ھېس تۇيغۇغا كەلگەننىڭ ئۆزىمۇ بىر مۇۋەپپەقىيەت دەپ ئويلايمەن. شۇنىڭغا ھەر قايسى ساھەلەردىن ئۆزىمىزنى ئۆزىمىز تەتقىق قىلالىساق، خەلقئارا سەۋىيەدە مۇشۇ تەڭ بەيگىگە چۈشەلىسەك، خۇددى ئەمدى ئەينى زاماندا بىز دائىم تىلىمىزغا ئالىمىز، مەھمۇد ئەلقەشقىرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ شۇنچىلىك شۇ دۇنيا سەھنىسىدە ئورۇن ئالغۇدەك ئەسەرلەرنى قالدۇرغان. ئۇنىڭدىن كېيىن بىز نېمىنى قالدۇرالىدۇق؟ مۇشۇنى ھەر بىر زىيالىي بولغان ئادەم ئۆزىمىز ئۇيغۇرلار ئۆزىمىزدىن سورىشىمىز كېرەك. بىز ئەگەر شۇ زاماندىن تارتىپ، مەن دائىم دەيمەن، بۇنى باشقا جايلاردىمۇ سۆزلىگەن دەيمەن. ئەگەر بىز يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك ئەسىرىنى ئۆزىمىزنىڭ پەلسەپىۋى ئىدىيەسى قىلىپ، ئىدېئولوگىيە ساھەسىدە باشلانغۇچ مەكتەپتىن تارتىپ بىلىم ئېلىۋاتقان بالىلىرىمىزغا سىڭدۈرەلىگەن بولساق، خۇددى خىتاي كۇڭزى ئىدىيەسىنى ھازىرغىچە سىڭدۈرۈپ، پۈتۈن ئادەملەرگە ئۆگىتىپ، ھەتتا چەت ئەللەردىمۇ، چەت ئەللىك پروفېسسورلارمۇ شۇنچىلىك كەڭ دائىرىدە تەتقىق قىلىدىكەن كۇڭزىنىڭ ئىدېئولوگىيەسىنى. دەرسلەر قىلىپ ئۆتۈلىدىكەن ئۇنىۋېرسىتېتلاردا، چەت ئەلدە. شۇنداق بىر ئىدىيەنى شەكىللەندۈرۈپ، بىز مۇشۇنداق بىر ئۇيغۇرنىڭ ئەۋلادى، بىزدە مۇشۇنداق ئىدېئولوگىيە ساھەسى بولۇشى كېرەك دەپ بىر يېتەكلىيەلىسەك، ئۇ چاغدا بىز غەلىبە قىلالايمىز. داۋام قىلىڭ. شۇنداق. ئەمدى ھېلىقى تەتقىق قىلىۋاتقان، بىزنى تەتقىق قىلىۋاتقان ياشلار يېتىشىپ چىقىۋاتىدۇ باشقا مىللەتلەردىن. ئەمما بىزدە يەنە قانچىلىك يېتىشتۈرەلەيمىز؟ بۇنىڭغا كەلسەك، ھەقىقەتەن، ئەمدى پەنلەرنى زاماندا ئىجتىمائىي پەن، تەبىئىي پەن، دىن ئىلمى دەپ ئايرىلىپ كەتتى. ئەمما بۇرۇنقى قەدەم، بۇرۇنقىنى ئويلىساق، بۇ پۈتۈن ئىلىمنى ئەسلى ئۇنىۋېرسال ئۆگىنىدىكەنتۇق. مەسىلەن، 1000 يىلنىڭ ئالدىدا مەدرىسىدە ئوقۇغانلار ھېلىقى بەك كەسىپلەشتۈرۈۋەتمەي، ئۇنىۋېرسال بىلىمنى ئىگىلەپ، ھېلىقى بىرگە ماھىر، مىڭغا ماھىر، بىرگە قادىر دېگەندەك، بىردە كەسىپلىشىپ چىققان بىلەن ئۇنىۋېرسال سەۋىيەسى يۇقىرىكەنتۇق ئۇ چاغدىكى كىشىلەرنىڭ. ھازىر بىز بەك كەسىپلىشىپ كېتىپ، بىر تار نېمىدە كېتىپ قېلىۋاتىمىز، ئەمما يەنە ئۇنىۋېرسال بىلىم تەلەپ قىلىدىكەندە ھەممىمىزدىن. بۇنى يېتىشتۈرۈپ، ئانىڭدىن كېيىن كەسىپلىشىپ، مەسىلەن، تەبىئىي پەن ساھەسى دەيلى، ھازىرقى زامان دېسەك، ھەر قايسى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھېچ بولمىسا بىر قانچىدىن بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز چىقىدۇ، تەبىئىي پەن ساھەسىدە، لابوراتورىيەلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا ئىشلەۋاتقان. ئىجتىمائىي پەن ساھەسىدە قانچىلىك ئادىمىمىز بار؟ مۇشۇنداق يۇقىرى ئورۇنلاردا ئىشلەۋاتقان. بۇنىڭغا يېتىش ئۈچۈن نېمە كېتىدۇ؟ يەنە كەينىگە چېكىنسەك، ئەسلى بۇ دۆلەت مەبلەغ سالىدىغان تۈرلەر. ئەمدى ئىجتىمائىي پەن دېگەن ئىجتىمائىي ئۈنۈم يارىتىدۇ. مىللەتنىڭ ئىدېئولوگىيەسى، يەنى مىللەتنى يېتەكلەپ ئېلىپ ماڭىدىغان، ئىدىيەنى يېتەكلەپ ئېلىپ ماڭىدىغان سەركىلەر چىقىدۇ. ئىجتىمائىي پەننىڭ رولى شۇ يەردە ئەسلى. پۈتۈن مىللەتنى يېتەكلەپ ماڭىتىش كېرەك. تەبىئىي پەننىڭ رولى تەبىئىي پەنچە، ئىقتىسادىي پەنلەر بولسا، ئۇ ئىقتىسادىي ئۈنۈم يارىتىدۇ. بىزنىڭ ۋەزىپىمىز نېمە؟ بىز ئىجتىمائىي ئۈنۈم يارىتىمىز. بۇ نەدىن كېلىدۇ؟ ئىقتىساد يارىتالمايمىز بىز، پۇل تاپالمايمىز بۇ كەسىپتىن. ئەمما ئىدىيە، يېتەكچى ئىدىيەنى يېتىلدۈرەلەيمىز. بۇنىڭغا دۆلەت مەبلەغ سالىدۇ. ھازىرقى بىزنىڭ شارائىتىمىز قانداق؟ دۆلىتىمىز يوق. كىم مەبلەغ سالىدۇ؟ ئەمدى بىز ھازىر ئۆزىمىزنى ئۆزىمىز تىرىلدۈرۈش ئۈچۈن يەنىلام شۇ چۆگىلەپ كەلسەك، خەلقىمىز. خەلق ئۆزىنىڭ ئوغلانلىرىنى يېتىلدۈرىدۇ. ئۇ ئوغلانلار كەينىگە يېنىپ بېرىپ، خەلق ئۈچۈن خىزمەت قىلىدۇ. رەھمەت. كۆپ رەھمەت، ناھايىتى توغرا، ناھايىتى ياخشى مەلۇماتلارنى بەردىڭىز. سىز دېگەندەك چەت ئەللىكلەر ناھايىتى بۇرۇنلا تەتقىق قىلىشقا باشلىغان، ھازىرمۇ داۋاملىق تەتقىق قىلىۋاتىدۇ. تېخىمۇ جىق كىتابلارنى نەشر قىلىپ چىقىۋاتىدۇ. ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭكى تەتقىق قىلىشىمىز يەنە باشقىچە. بولۇپمۇ قۇتادغۇ بىلىكتىكى ئىدىيەلەرنى بىزنىڭكى يېتەكچى ئىدىيە قىلىشىمىز كېرەك دېگەن پىكرىڭىزگە مەنمۇ بەك قوشۇلىمەن. ناھايىتى توغرا بىر پىكىر مەنچە. بىز مۇشۇنداق بىر نەرسىنى بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ تارىخىدا ئورنىتالمىدۇق. چۈنكى ئۇزۇن يىللار ھېلىقى ھېچ نەرسىگە ئىگە بولالمىغاندىن كېيىن، بىزدە ھېلىقى دۆلەت بىزنىڭ قولىمىزدا بولمىغاندىن كېيىن، دۆلەتنى باشقۇرۇش، ئۇنىڭدىن كېيىن مىللىي مائارىپنىڭكى ئىدىيەسىنى بەلگىلەپ چىقىش ھەققىمىز بولمىدى. شۇنىڭ بىلەن بىز بۇ جەھەتلەردىن ناھايىتى كېچىكىپ كەتتۇق. قۇتادغۇ بىلىكتە، چۈنكى دۆلەتنى باشقۇرۇش ئىدىيەسى بار. بىر دۆلەتتە دۆلەتنىڭ بېشىدىكى نېمە ئىش قىلىش كېرەك، ئەتراپىدىكىلەر نېمىلەرنى قىلىش كېرەك ۋە خەلقنىڭ ۋەزىپىسى نېمىلەر، مۇشۇلارغىچە ناھايىتى ئېنىق دەپ كەتكەن، ناھايىتىمۇ ئېسىل بىر دۆلەتنىڭكى رەسىمىنى سىزىپ بەرگەن. سىز دېگەنگە ئوخشاش، ئەمدى بۇ قۇتادغۇ بىلىكنى ئۆزىمىز، ئۇيغۇرلار ئۆزىمىزمۇ تېخى تەتقىق قىلىپ ۋايىغا يەتكۈزەلمىدۇق، چۈنكى نۇرغۇن جەھەتلەرگە چېتىلىدۇ بۇ. كۆپ رەھمەت. ئەكبەر ئاكا، سىزمۇ بەلكىم قىرغىزىستان، قازاقىستان، رۇسىيەدىكى بەزى تەتقىقاتلاردىن ئازراق دەپ بېرەلەمسىز بىزگە؟ ئالدى بىلەن بۈگۈنكى مۇشۇ سۆھبەت تەكلىپ قىلغىنىڭىز ئۈچۈن چوڭ رەھمەت ئېيتىمەن. يەنە بىرسى، مۇشۇ سۆھبەتنى ئۇيۇشتۇرغان ئۇيغۇر ئاكادېمىيەسىگە ئۆزۈمنىڭ چوڭ رەھمىتىنى بىلدۈرىمەن. ئەمدى تەتقىقات ساھەسىدە ھازىر گۈلنۇر ئەزىز ئېيتىپ كەتتى، ئالىمجان ئىنايەتمۇ. بۇ مەسىلە سوۋېت ھۆكۈمىتى دەۋرىدە ئوتتۇرا ئاسىيادىمۇ نۇرغۇن تەتقىقات ئىشلىرى ئېلىپ بېرىلغان. مەسىلەن، سوۋېت ھۆكۈمىتى قۇرۇلغان دەۋردىن تارتىپ بۈگۈنكى كۈنگىچە قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدە قازاقىستان ئاكادېمىيەسىنىڭ تەركىبىدە ئۇيغۇر مەركىزى تەتقىقات بۆلۈمى ئىشلەيدۇ. بۇلار ئەنە شۇ سوۋېت دەۋرىدىن تارتىپ قۇرۇلۇپ، بۈگۈنكى كۈنى ئىشلەپ كېلىۋاتىدۇ. ئۇ يەردە نۇرغۇنلىغان ئالىملىرىمىز ئىشلەيدۇ، تىلشۇناس، تارىخشۇناس، ئەدەبىياتشۇناس ئالىملىرىمىز. ئۆز ۋاقتىدا بۇ مەركەز دەسلەپتە بىر مەركەز قۇرۇلۇپ، كېيىن 80-يىللىرى بىزنىڭ سەيدەخمەت، خوجا ئەخمەت سەيدەخمەت ئاكىمىز، فامىلىسىنى ئۇنتۇپ قالدىم. بۇ كىشى ئاشۇنى مەركەزنى ئىنستىتۇتقا ئايلاندۇرغان ئىدى. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى دەپ. بۇ ئىنستىتۇت 1981-يىللىرى شۇ 90-يىللىرىغىچە ناھايىتى تەرەققىي قىلىپ، نۇرغۇنلىغان ئىلمىي ئىشلارنى يۈرگۈزگەن. ئۇ خوجا ئەخمەت سەيدىۋاققاسنىڭ ئالدىدا مۇرات ھەمرايېۋمۇ ئاشۇ مەركەزگە رەئىس بولۇپ، باشلىق بولۇپ، ئۇمۇ نۇرغۇن ئىلمىي ئىشلارنى يۈرگۈزگەن ئىدى. ئەمدى بۇ ئوتتۇرا ئاسىيا بويىچە تۈركىي قازاقىستاندىلا ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى قۇرۇلۇپ، ئۆزىنىڭ خىزمەتلىرىنى ئېلىپ باردى. ئەمدى بۇ تەتقىقات ئىنستىتۇتلار باشقا جۇمھۇرىيەتلەر بولغان ئەمەس، جۇمھۇرىيەتلەردە. مەسىلەن، ئۆزبېكىستاندا ياكى بولمىسا قىرغىزىستاندا ئۇنداق تەتقىقات مەركىزى بولمىدى. شۇنىڭغا قارىماي، يەنە قىرغىزىستاندىمۇ، ئۆزبېكىستاندىمۇ بىر قانچە ئالىملار يېتىشىپ چىقىپ، پەن ساھەسىدە كاندىدات دوكتور بولۇپ، ئۇلار ئۇيغۇر تىل ئەدەبىياتى، تارىخى بويىچە نۇرغۇنلىغان تەتقىقات ئىشلىرى ئېلىپ باردى. ئەمدى بۈگۈنكى كۈنگىچە بۇ ئىشلار يەنە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. مەسىلەن، قىرغىزىستاندا بىزدە ئاكادېمىك ئەزىز نارىنبايېۋ دېگەن доктор философских наук، مۇشۇ قىرغىزىستان ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ почётный академик بولغان ئاكىمىز، ئۇمۇ نۇرغۇن ئىشلارنى ئېلىپ باردى. ئۇ كىشى دەسلەپتە سوۋېت ھۆكۈمىتىدىكى فىلوسوفىيە كۆز قارىشىدىكى ئومۇمىي فىلوسوفىيە تارىخ بويىچە ئىلمىي ئىشلارنى ئېلىپ بارغان بولسا، كېيىن دوكتورسكىي دىسسېرتاتسىيە ياقلىغاندىن كېيىن، بۇ ئۇيغۇر پەلسەپە تارىخى بويىچە ئىلمىي ئىشنى باشلاپ، نۇرغۇنلىغان شاگىرتلارنى يېتىشىپ چىققان. مەسىلەن، ئەزىز نارىنبايېۋ 30غا يېقىن پەن كاندىدات دوكتورلارنى يېتىشىپ چىقاردى. شۇنىڭ ئىچىدە تۆت پەن كاندىداتى بىز ئۇيغۇر پەلسەپە تارىخى بويىچە ئىلمىي ئىشلارنى يۈرگۈزدۇق ۋە شۇ ساھە بويىچە تەتقىقات ئىشلىرىنى ئېلىپ باردۇق. ئەمدى ئۆزبېكىستاندا مانا شۇنىڭغا ئوخشاش، ئۆزبېكىستاندا بىر قانچە ئالىملىرىمىز بولغان. تارىخچى، مەسىلەن، ھازىرمۇ ئىشلەۋاتىدۇ، ئۇيغۇرشۇناس بويىچە ئىشلىگەن بىر قانچە ئالىملىرىمىز بار. ئەمدى ئۇلار سەل ياشلىرى ئۆتۈپ، چوڭىيىپ قالدى. بەزىلىرى بولسا دۇنياغا ئۆتۈپ كەتكەنلەر بولدى. ئەمدى ئۇلار ئۆزبېكىستان پەنلەر ئاكادېمىيەسىنىڭ تارىخ ئىنستىتۇتىدا، تىل ئەدەبىيات ئىنستىتۇتىدا ئىشلەپ، ئۇلار ئۇيغۇر تىل ۋە تارىخى بويىچە نۇرغۇنلىغان ئەمگەكلەرنى يازدى. دېمەك، سوۋېت دەۋرىدىن تارتىپ بۈگۈنكى كۈنگىچە ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن چىققان ئالىملار ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر تىلى، ئۇيغۇر ئەدەبىياتى بويىچە ۋە باشقا ساھەلەر بويىچە ئۆزىنىڭ تەتقىقات ئىشلىرىنى ئېلىپ باردى. بۇ نەرسە ئارقىلىق ئۇلار ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتتە ياشىغان باشقا خەلقلەرگە ياكى باشقا ئالىملارغا ئۇيغۇرلارنىڭكى كىملىكى، ئۇلارنىڭ تىلى، ئەدەبىياتى، تارىخىنى كەڭ نامايىش قىلىپ، ئۇلارغا تەشۋىقلارنى ئېلىپ باردى. مەن ئەمدى مۇشۇ يەرگە توختىلىپ ئۆتەي. ئەمدى بىزنىڭ قىرغىزىستاندا بىزنىڭكىمۇ نۇرغۇنلىغان ئالىملىرىمىز ئۆتكەن. مەسىلەن، 1949-يىلى بىرىنچى قېتىم ئۇيغۇر تارىخى بويىچە زاشچات قىلغان ئەخمەتجان كېبىر دېگەن ئاكىمىز ئۇزۇن يىللار قىرغىزىستان پەنلەر ئاكادېمىيەسىدە ئىشلەپ، ئۇنىڭمۇ دىسسېرتاتسىيەسى ئۇيغۇرلارنىڭكى 8-، 13-ئەسىردىكى دۆلەتلىرى دېگەن تېمىدا دىسسېرتاتسىيە ياقلىغان. ئۇنىڭ ئەمگەكلىرى، نۇرغۇن ئەمگەكلەرنى ئىشلىگەن. ئۇنىڭدىن كېيىن چىققان تارىخچى ئاكىلىرىمىز بار، ئىنىلىرىمىز بار، ھازىرغىچە ئىشلەۋاتىدۇ. بىراق كېيىنكى ۋاقتىدا، كېيىنكى ھازىرقى مەزگىللەردە، بۈگۈنكى كۈنلۈكتە دەپ ئېيتساق بولىدۇ، بىزنىڭ ياشلىرىمىز بۇ ساھەدە كىرىشىپ ئىشلەۋاتقانلار ناھايىتى ئاز. كۆپچىلىك ياشلار باشقا ساھەلەردە ئىشلەۋاتىدۇ. ھازىر گۈلنار ئېيتقاندەك، ئىقتىساد مەسىلىسى ياكى بولمىسا باشقا تېخنىك پەنلىرى بويىچە ئىشلەۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىل، ئەدەبىيات، تارىخ بويىچە ئىشلەۋاتقانلار ناھايىتى ئاز. ئەلۋەتتە، بىزنىڭ بۈگۈنكى ۋەزىپىمىز ياشلارنى ئاشۇ ئىشلارغا قىزىقتۇرۇپ، بولۇپمۇ ئۇيغۇر تىلى، ئۇيغۇر ئەدەبىياتى، ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر مەدەنىيىتى بويىچە ئىشلەيدىغان ياشلارنى يېتىشتۈرۈپ چىقىشىمىز كېرەك. رەھمەت. رەھمەت، ئەكبەر ئاكا. ئاۋاز يەنە چاتاق بولۇۋاتامدۇ؟ ھە، قازاقىستان، قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىز. ئاۋازىم ئەمدى ياخشىمۇ؟ بۈگۈن بىراز ئاۋازدا نېمە بولۇۋاتىدۇ، پروبلېم، مەسىلە بولۇۋاتىدۇ. غوجا ئەخمەت سەيدۇلۋاقاسوف ئۇستازنىڭكى، ئەكبەر ئاكا، سىزنىڭ ئاۋازىڭىزنى تاقاۋەتسەم. ھە، چۈنكى سىز ئاڭلاۋېرىسىز. نېمە، مېنىڭ ئاۋازىم نېمە قىلىپ كېتىۋاتىدۇ؟ ھە، مەيلى. ئاڭلاۋاتىمەن، ماقۇل. غوجا ئەخمەت سەيدۇلۋاقاسوف ئۇستازنىڭكى يېتەكچىلىكىدە ئۇيغۇر تەتقىقات مەركەزلىرى قۇرۇلۇپ، بۇرۇنلا ناھايىتى نۇرغۇن ئىشلارنى قىلدى. قازاقىستاندىكى، قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىزدىنمۇ سىز مەلۇمات بەردىڭىز. كۆپ رەھمەت. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى، ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەمما ئەمدى ھازىرغا كەلگەن ۋاقتىدا بەزى بىر قىيىنچىلىقلار بار. شەۋكەت ئەپەندىم، ئاۋازىڭىز قانداق؟ ياخشىمۇ؟ سىز بۇ ھەقتە پىكرىڭىز بارمۇ ياكى دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ ئاڭلاۋاتامسىز؟ سىزنىڭ ئاۋازىڭىزنى بىر ئاڭلايلى. ئابايتىن ئىنتېرنېتىڭىزدە بىر نېمە چىقتىغۇ دەيمەن، مەسىلە بولۇپ. شەۋكەت ئەپەندىم، مەرھەمەت. ھە، مېنىڭ ئاۋازىم كېلىۋاتامدۇ ھازىر؟ دەيمەن، مەسىلە بولۇپ. ھازىر ئاۋازىم بارمۇ؟ ئەپەندىم، مەرھەمەت. ئاۋازىم كېلىۋاتامدۇ ھازىر؟ ئاۋازىڭىز بار، ئاڭلىدۇق. ھازىر ئاۋازىم بارمۇ؟ تامام، قېنى. مېنىڭ ئاۋازىم تاقىلىپ قاپتۇ. تېلېفون ئۆچۈرۈۋەتسىڭىز، شەۋكەت. سوئالنى يەنە بىر قېتىم مانا. ئاۋازىڭىز بار، ئاڭلىدۇق. ئابايتىن بولۇۋاتقان مەزمۇنلارنى مەن ئازراق سىزگە دەپ بېرەي، چۈنكى ئىنتېرنېتىڭىز ياخشى بولمىدى. بىز ئەمدى ئۇيغۇرلارنىڭ تەتقىقاتى بىلەن مۇناسىۋەتلىك ئۇيغۇرلارنىڭكى تارىخى، سەنئىتى، مۇشۇ ئۇنى ئاڭلىدىم، ئۇنى ئاڭلىدىم، ئۇنى ئاڭلىدىم. ھازىر ئەمدى كومپيۇتېر ۋە تېخنولوگىيە نېمىسىدە تۇرۇۋاتىمىز چاغدا. بۇ ساھەدە ئەمدى ئۇيغۇرلارنىڭكى بولۇپمۇ مۇشۇ تەشۋىقات، سىزنىڭ ئىشىڭىز تەشۋىقات، تەشۋىقاتتىن بىراز سوئال سوراي ئەمدى سىزگە، نېمىڭىزمۇ چاتاق تۇرۇۋاتىدۇ. تەشۋىقاتنىڭكى، ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئۇيغۇر تەتقىقاتىغا بولغان تۆھپىسى ياكى رولى، تەشۋىقات ساھەسىدە بىز نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ ھەقتە سۆزلەپ بەرگەن بولسىڭىز، مەرھەمەت. تەشۋىقاتنىڭكى ئۇيغۇر تەتقىقاتىغا بولغان تۆھپىسى ئۇيغۇر تەشۋىقات ھەقىقەتەن، يەنى بۇ پەقەتلا ئۇيغۇر ساھەسىدە ئەمەس، پۈتۈن دۇنيا مىقياسىدا، پۈتۈن دۆلەتلەر، پۈتۈن تەشكىلاتلار، پۈتۈن ئىنسانىيەت ئۈچۈن، بۇ دىنىي بولسۇن، ئىقتىسادىي بولسۇن، ئۇنىڭدىن كېيىن سىياسىي بولسۇن، ھەر جەھەتتىن تەشۋىق ناھايىتى مۇھىم. ھەممىمىز تەكىتلەپ كېلىۋاتىمىز. ھەممىمىز بۇنى چۈشىنىمىز. ۋە ھەتتا بۇ تەشۋىقات توغرۇلۇق ھازىرغىچە مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەسىلەن، مەيلى شەخسىي ئۆزىمىزنىڭكى ئالىملىرىمىز بولسۇن ياكى بولمىسا ئىلىم ئىنسانلىرى بولسۇن، تەشۋىقاتقا ناھايىتى كۆڭۈل بۆلىدۇ. بەك كۆڭۈل بۆلىدۇ. ئەمما تەشۋىقات بۇ خۇسۇسىدا مۇتەخەسسىس بولغان ياكى بولمىسا مۇشۇ تەشۋىقاتتا پىشىپ يېتىلگەن، ھېچ بولمىسا بىزنىڭكى ئىدىيەمىزدىكى مۇتەخەسسىسلەر ناھايىتى ئاز، بولۇپمۇ چەت ئەلدە. ۋەتەننىڭ ئىچىدە بار. كۆپ ئوقۇغان تەشۋىقاتچىلىرىمىز بار، تەجرىبىلىك تەشۋىقاتچىلىرىمىز بار. ئەمدى مەن ئۆزۈمنى ئېيتىپ ئېيتسام، 30 يىلدىن ياقى مۇشۇ ئىشنىڭ ئىچىدە مەن ئەمدى. ئەمدى بىر كەسپىي تەشۋىقاتچى بولۇش سۈپىتىم بىلەن ھازىر چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭكى تەشۋىقات خىزمەتلىرىنى ئىنتايىن يېتەرسىز بولغانلىقىنى ھېس قىلمايمىز-دە، بۇنى كۆرۈۋاتىمەن. بۇنىڭ ئاساسلىق ئامىللىرى نېمە دېگەن چاغدا، بىرىنچىسى، كۆڭۈل بۆلگەن بۇ خىزمەتكە مەبلەغ ئاجراتماسلىقىمىز، كۆڭۈل بۆلگەن بۇ خىزمەتكە بۆلمەسلىكىمىز، بۇ بۆلگەن ياكى بولمىسا ناھايىتى ئاچقۇچلۇق رولى بولغان بۇ تەشۋىقاتنى، يەنى بىر دۆلەتنى قۇرۇپ، دۆلەتنى ئۆرۈۋېتىدىغان بىر ئامىل بار تەشۋىقات دېگەن. مۇشۇنداق بىر بىلىم. مۇشۇنداق بىلىمگە كۆڭۈل بۆلىمىز يا بۇ يۈزەكى كۆڭۈل بۆلىمىز. ھازىرقى بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىدە، مەسىلەن، مەن دۇنيادا، ئەگەردە خىتاينىڭكى 2019-يىلدىكى، 2017دىكى شەرقىي تۈركىستان، 2017دە باشلىغان، 2016دا باشلىدى ئەسلىدە. 2016دا باشلىغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق ۋەقەسى. ئۇندىن كېيىن خىتاينىڭكى ئىقتىسادىدا زور تۆۋەنلەش، چېكىنىش. ئۇندىن كېيىن خىتاي ۋىرۇسى. بۇ خىتاي ۋىرۇسىدىن كېيىن خىتاينىڭكى بۇ ئىمپېرىيە چۈشەنچىسى بىلەن، ئىمپېرىيە ئىدېئولوگىيەسى بىلەن دۇنيا تەھدىت سېلىش قاتارلىق ئامىللارنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن بىللە، ئۇيغۇرلارنىڭكى بۇ كۈرەش، جاپا مۇشەققەت، لاگېر مەسىلىلىرى، مۇشۇلار ھەممىسى چەت ئەل مەتبۇئاتلاردا خىتايغا قارشى ئىشلىتىشكە باشلىدى. ۋە خىتاينى خېلى ئېغىر دەرىجىدە يارىلىدى. بۇنىڭ ھەممىسى تەشۋىقات. بۇنىڭ ھەممىسى تەشۋىقات. بۇ بىزنىڭكى، يەنى شۇنى ئۇنتۇپ قالمايلى. بۇ بولۇۋاتقان تەرەققىيات، شەرقىي تۈركىستان توغرۇلۇق ئېلىپ بېرىلىۋاتقان مۇشۇ كۈرەشنىڭكى مۇشۇ ئاخىرقى 3 يىلدا بىردىن ئەۋج ئېلىشى، پۈتۈن دۇنيا تەرىپىدىن تونۇلۇپ كېتىشى، بىز ئۇيغۇرلارنىڭكى ياكى بولمىسا ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى، بىزنىڭكى كۈچىمىزدە ئەمەس بۇ. بۇنى ئۇنتۇپ قالمايلى. بىزنىڭ ئۇنداق كۈچىمىز تېخى كەپ چىقىپ باقمىدى ئوتتۇرىغا. بۇنداق كۈچىمىز يوق بىزنىڭكى. بۇ پەقەت ۋەزىيەتنىڭ تەقەززاسىدىن بىزنىڭكى كۆرۈشىمىز ياكى بولمىسا بىزنىڭكى ئاۋازىمىز دۇنياغا ياڭرىدى. ياڭرىدى. بۇ بىزنىڭكى ناھايىتى بەك ئەقىللىق بولغىنىمىز، ئىستراتېگىيە جەھەتتىن بىزنىڭكى قانچىلىك ئۇستا بولغىنىمىز ياكى بولمىسا ناھايىتى ئىقتىسادىي جەھەتتىن باي بولۇپتا، تەشۋىقات ساھەسى ناھايىتى بەك تەرەققىي قىلىپ، پۈتۈن دۇنيانى زىلزىلە سالغۇدەك، زىلزىلە كەلتۈرگۈدەك تەشۋىقات قىلغانلىقىمىزدىن ئەمەس. بۇنى ئۇنتۇپ قالمايلى. بىزنىڭكى تەشۋىقاتىمىز ھازىرغىچە يېتەرسىز. ھازىرغىچە تەشۋىقاتىمىز يېتەرسىز. تەشۋىقات ئۈچ خىل تەشۋىقات بولىدۇ. بىرىنچىسى، باشقىلارغا قىلىنغان تەشۋىقات، ئىدېئولوگىيەلىك بۇ تەشۋىقات. ئىككىنچىسى، دۈشمەنگە قارشى ئېلىپ بېرىلىدىغان تەشۋىقات. ئۈچىنچىسى، ئەڭ مۇھىم ئامىل، ئۆزىمىزگە ئۆزىمىز تەشۋىقات. ئۆزىمىزنى ئويغىتىدىغان تەشۋىقات. بۇ ئۈچ خىل ئامىل بولمىسا بولمايدۇ تەشۋىقاتتا. ھازىر بىز قىلىۋاتقان تەشۋىقاتىمىز پەقەتلا ۋە پەقەتلا باشقىلارغا دەردىمىزنى تۆكۈش، باشقىلارغا يىغلاپ بېرىش، باشقىلارغا مۇشۇ دەردىمىزنى، ئاۋازىمىزنى يەتكۈزۈش ھېلىقى نېمىسىدىن، كۈرىشىدىن باشقا نەرسە ئەمەس ھازىر. بىزنىڭكى ھازىر ئۆزىمىزگە ئۆزىمىز تەشۋىقات، ئاباي بىر يەردە گەپلەر بولۇپ كەتتى. ئۆزىمىزگە تەشۋىقات قىلىدىغان ناھايىتى بەك ئېھتىياجىمىز بار. چۈنكى مىللەت ھازىر مىللەت، پۈتۈن مىللەت، بولۇپمۇ چەت ئەللەردىكى بۇ مىللەت، ئۇيغۇر مىللىتى 70% شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، ئۇيغۇر خەلقىنىڭكى ئەركىنلىككە ئېرىشىشىگە ئىشەنمەيدۇ. ئىشەنمەيدۇ. نېمىشقا؟ دۈشمەننىڭكى كۈچلۈك تەشۋىقاتى، خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان تەشۋىقاتى بىزنى ئابايلا نېمىنىڭ ئاستىغا بېسىۋەتتى، تاشنىڭ ئاستىغا بېسىۋەتتى. يەنى شۇنىڭ ئۈچۈن بىز، ئەلۋەتتە، چەت ئەللىكلەرگە نېمە بولۇپ كېتىۋاتقىنىنى، بىزنىڭكى نېمە بولۇۋاتقىنىمىزنى، ئەلۋەتتە، چەت ئەللىكلەرگە چۈشەندۈرىمىز. ئۇلارغا چۈشەندۈرمىسەك بولمايدۇ. ئۇنىڭ سىرتىدا بىز ئۆزىمىزگە بىر تەشۋىقات ئېلىپ بېرىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ خەلقىنى ئويغىتىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ ياشلىرىنى ئويغىتىشىمىز كېرەك. ئۆسمۈرلىرىمىزنى يېتىلدۈرۈشىمىز كېرەك. مۇشۇلارنىڭ ھەممىسى تەشۋىقات بىلەن بولىدۇ. مېنىڭكى دېگەن مۇشۇنچە گېپىم. تەشەككۈرلەر. رەھمەت. رەھمەت. تەشۋىقات ھەقىقەتەن بەكمۇ مۇھىم. ئەمما شەۋكەت ئەپەندىم دەپ ئۆتۈپ كەتكەندەك، دېگەنگە ئوخشاش، تەشۋىقاتنى ھەقىقەتەن بىز ئۆزىمىز بۇ ساھەدە ناھايىتى يېتىلگەن ئادەملىرىمىز يەنىلا بولمىغاچقا، يەنە ئادەم كۈچىگە تايىنىدىغان گەپكەن. يەنە بۇ تەشۋىقات تېخىمۇ جىق مەبلەغ تەلەپ قىلىدىغان بىر ساھە ھازىر ئەمدى، شەۋكەت ئەپەندىم دەپ ئۆتۈپ كەتتى. بۇ ساھەدە بىز ھەقىقەتەن ناھايىتى ئارقىدا. ئەمدى بۇ ساھەدە بىزنىڭ دۈشمىنىمىزنىڭ سالغان مەبلىغىنى ئەمدى، مەبلىغىنىڭكى قانچىلىكلىكىنى ئاڭلىساق، ئەمدى بىراز قورقىمىز. ئەمما يەنىلا بىر ھەقسىزلىق مەيدانغا كەلگەن بولغاچقا، يەنە دۇنيادا ئانچە-مۇنچە ۋىجدانلىق ئادەملەر بولغاچقا، بىزنىڭكى دەردىمىزنى يەنە دۇنيا ئاڭلاپ، يەنە ھازىرقىدەك باسقۇچقا ئېلىپ كېلەلىدۇق. بىز ئەمدى ئۆزىمىزنىڭ كۈچىمىزگە تايىنىپ، يەنە بۇ ساھەلەردىمۇ شۇ شەۋكەتكە ئوخشاش بەزى يېتىشكەن زىيالىيلىرىمىزنىڭكى سايىسىدە تەشۋىقات ئىشىنىمۇ ياخشى قىلىپ كېتىۋاتىمىز. ئەمدى تەشۋىقات ھازىر ئەمدى ئىنتېرنېت ساھەسىدىمۇ بولىدۇ. يەنە بىر جەھەتتىن ئەمدى بۇ تەشۋىقاتنىڭ ئىچىگە مەنچە كىتاب، گېزىت، مۇشۇ ئېلىپ بېرىلغان ئابايتىن بىز دەپ ئۆتۈپ كەتكەن پۈتۈن تەتقىقات ئىشلىرى، مۇشۇلارنىڭ ھەممىسىمۇ يەنە شۇ مىللەتنى تونۇتۇش، مىللەتنىڭكى مۇشۇ مەۋجۇتلۇقىغا تۆھپە قوشۇش ساھەدىكى خىزمەتلىرى دەپ قارايمەن ئەمدى. بۇ تېمىدا ئەكبەر ئاكىغا يەنە بىر سوئال سوراي. ئىتتىپاق گېزىتىنى چۈنكى ئەمدى بۇ تەشۋىقاتقا بىرلەشتۈرۈپ قىلاي، ھە. مەن ئاۋازىڭىزنى ئېچىپ بېرىمەن، ئەكبەر. بۇ ئىتتىپاق ژۇرنىلى ئۇزۇن يىللارنىڭ ياقى ئەكبەر ئاكام ئۆزى نېمە قىلىپ كەلدى. ھازىرغىچە چىقىۋاتىدۇ بۇ. مۇشۇ ئىتتىپاق گېزىتى ھەققىدە ئازراق مەلۇمات بەرسىڭىز، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىتتىپاق گېزىتىنىڭكى شۇ تەشۋىقات جەھەتتىكى رولىنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. مەرھەمەت. ماقۇل، رەھمەت، ياخشى سوئال بولدى. بىز ئەمدى ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيىتىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار سوۋېت ھۆكۈمىتى دەۋرىدە، سوۋېت ھۆكۈمىتىنىڭكى رۇخسىتى بىلەن 1957-يىلى قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدە كوممۇنىزم تۇغى دېگەن گېزىت چىقىشقا باشلىغان. كېيىن 1970-يىلى ئالمۇتىدا يېڭى ھايات دېگەن گېزىت نەشر قىلىنىشقا باشلىدى. بۇ گېزىتلەر شۇ دەۋردە ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى ئۈچۈن ئورتاق گېزىت بولۇپ چىققان. ھەر بىر جۇمھۇرىيەتتىكى ئۇيغۇرلار ئانىڭ شۇنىڭغا پوچتا ئارقىلىق مۇشتەرى بولۇپ كىرىپ، ئىنتېرنېت كېسىلىپ كەتتىمۇ؟ بۇ گېزىت سوۋېت ھۆكۈمىتى پارچىلىنىپ، 1991-يىلى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان ۋە باشقا جۇمھۇرىيەتلەر مۇستەقىل دۆلەت بولغاندىن كېيىن، كوممۇنىزم تۇغى گېزىتى ئالمۇتىدا ئۇيغۇر ئاۋازى گېزىتىگە ئۆزگىرىلىپ، يېڭى ھايات بىلەن بۇ گېزىتلەر جۇمھۇرىيەتلەر ئارا ئەمەس، قازاقىستان جۇمھۇرىيىتى تەۋەسىگە لايىق گېزىت بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن قىرغىزىستاندا ياشايدىغان ئۇيغۇر جامائىتى بۇ گېزىتلەرنى ئېلىش ئېھتىياجى سەل مۇرەككەپلەشكەنلىكتىن، قىرغىزىستاندا ئۆزىمىزگە ئالاھىدە بىر گېزىت چىقىرىش مەجبۇرىيىتى پەيدا بولدى. ھەممىڭلارغا مەلۇم، 1989-يىلى 17-دېكابىر كۈنى قىرغىزىستاندا ئىتتىپاق جەمئىيىتى قۇرۇلغان. بۇ جەمئىيەتنىڭ قۇرۇلۇشىدىمۇ ئۇيغۇرلارنىڭ تىل، ئەدەبىيات، مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش مەسىلىسى بىلەن قۇرۇلغان جەمئىيەت ئىدى. ئاشۇ جەمئىيەتنىڭ رەھبەرلىرى، زىيالىيلار بىرلىشىپ، بىر نەچچە قېتىم يىغىنلارنى ئۆتكۈزۈپ، قىرغىزىستاندا بىر گېزىتنى چىقىرىشنى پىلانلاپ، ئەنە شۇ پىلان بويىچە 1994-يىلى 24-مارت، 25-مارتتىن تارتىپ قىرغىزىستان ئەدلىيەسىنىڭ رۇخسىتى بىلەن ئىتتىپاق گېزىتى چىقىشقا باشلىدى. بۇ گېزىتنى چىقىرىشتا ئالدى بىلەن شۇ زىيالىيلار ئىچىدىن چىققان مۇزەپپەرخان قۇربان باشلىق بىر توپ گۇرۇپپا زىيالىيلار بۇنى كۈچ چىقىرىپ، گېزىتنىڭ چىقىشى ئۈچۈن ناھايىتى چوڭ ھەرىكەتلەرنى قىلدى. نەتىجىدە، 1994-يىلى مارت ئېيىدا ئىتتىپاق گېزىتىنىڭ بىرىنچى سانى نەشردىن چىقتى. بۇ بىرىنچى سان تۆت بەتلىك بولۇپ، شۇ ۋاقىتلاردا بىزنىڭ ئۇيغۇرچە بېسىلغان ھەرپلەر بولمىغانلىقى ئۈچۈن تىپوگرافىيەلەردە بىرىنچى، ئۈچىنچى نومۇر قول بىلەن، يەنى ئەزىمجان نىزامىنىڭ چىرايلىق ھۆسنخەت قول بىلەن قول يېزىلىپ چىقارىلغان. بۇ ئۈچ سان بىرىنچى نومۇردىن ئۈچىنچى نومۇرغىچە 1000 تىراژ بىلەن چىقىرىلدى. شۇ ۋاقتىدىكى تىجارەتچى ئابدۇرېھىم ئەزىزوۋنىڭكى ياردىمى، ئىقتىسادىي ياردىمى بىلەن 1000 نۇسخا چىقىرىپ، بۇنى جامائەتكە تارقاتتۇق. بۇ گېزىتىمىز ئۈچىنچى سان چىققان دەۋرگە كەلگەن ۋاقتىدا ۋەتىنىمىزدىن چىققان بىر ئۇيغۇر قېرىندىشىمىز بىزنىڭ قول يېزىپ كۆرگەن، چىقىرىۋاتقان گېزىتىمىزنى كۆرۈپ، مەن سىلەرگە بىر ماشىنا ئەكەپ بېرەي دەپ، ئۈرۈمچىدىن مېخانىكىسكىي ماشىنا ئېلىپ ئەكەلدى. بىزگە تەقدىم قىلدى. بىز ئەنە شۇ گېزىتنى تۆتىنچى نومۇردىن تارتىپ، قولدا يازىدىغاندىن تاشلاپ، ماشىنكىدا باستۇرغان بولدۇق. ئۇ ئىشنى مەن ئۆز ئۈستۈمگە ئېلىپ، كېچە-كۈندۈز ئىشلەپ، ماشىنكىدا، قول ماشىنىسىدا بېسىپ، گېزىتنىڭ بەتلىرىگە سابىت باباجانوۋنىڭكى ياردىمى بىلەن بەتلەرگە ئورۇنلاشتۇرۇپ، ئەنە شۇ ۋاقتىدا بىرىنچى نومۇردىن تارتىپ بىزنىڭ گېزىتنىڭكى باش مۇھەررىرى، رېداكتورى مۇزەپپەرخان قۇربان ۋە ئۇنىڭكى ياردەمچىلىرى مەن، سابىتجان باباجانوف، ئەزىمجان نىزامى، ئابلىز روزى قاتارلىق بىر قانچە كىشىلەر ئىشلىدۇق. ئۇ ۋاقىتلاردا بىز گېزىتنى دەسلەپ بولغانلىقى ئۈچۈن ھېچقانداق ئىقتىسادىمىز يوق. تىجارەتچىلەرنىڭ ياردىمى بىلەن ئۇنى تارقاتتۇق. ئۈچىنچى، تۆتىنچى نومۇردىن 22-نومۇرغىچە ئۇيغۇر ھەرپىدە يېزىلغان ماقالىلەر ھەممىسى بەتلەر ئەنە مېخانىكىسكىي ماشىنىدا بېسىلدى. كېيىن 98-يىلى كەلگەن ۋاقتىدا بىزنىڭ بىر قىزىمىز كومپيۇتېرنى ئۆگىنىپ، ئاندىن ئورۇسچە ماتېرىياللارنى بېسىپ كېلىۋاتقان ئۇيغۇر ھەرپىنى بىز سالغۇزۇپ، ئۇيغۇرچە، ئۆزىمىزنىڭكى كونا ھەرپى بويىچە ئېلېكتروننى، كومپيۇتېرنىڭكى نېمىسى ئارقىلىق كومپيۇتېر چىقىرىشقا باشلىدۇق. دېمەك، ئەنە شۇ دەۋردە بىزنىڭ گېزىتىمىزنىڭ ئاساس چىقىرىشتىكى مەقسەت بىرىنچى ئورۇندا قىرغىزىستاندىكى ئۇيغۇرلارنىڭ تىل، ئەدەبىيات، تارىخىنى ساقلاپ قېلىش، ئۇنى راۋاجلاندۇرۇش بولسا، ئىككىنچىسى، ئۇيغۇرلارنىڭ تىل، ئەدەبىيات، تارىخ، مەدەنىيىتىنى باشقا قېرىنداش خەلقلەرگە تەشۋىق قىلىش بولدى. ئەنە شۇنىڭ بىلەن بىللە ئۇيغۇرلارنىڭ شۇ ۋاقتى دەۋرىدىكى، مەسىلەن، مۇستەقىل دۆلەت قۇرۇلغاندىن كېيىنكى ئۇيغۇرلارنىڭ تارىخى يۈز بەرگەن، ئۇيغۇرلارنىڭكى، قېرىنداش مىللەتلەرنىڭ مۇستەقىل بولغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ مۇشۇ مۇستەقىللىق ئارزۇسى تۈپەيلىدىن قۇرۇلغان تەشكىلاتلارنىڭ پائالىيەتلىرىنىمۇ يورۇتۇشقا باشلىدۇق. بىز مۇشۇ 94-يىلى باشلاپ دەسلەپ يېزىلغان تۆت بەتلىك گېزىتىمىز بۈگۈنكى كۈنلۈكتە 16 بەتلىك، رەڭلىك، ئايدا بىر قېتىم، ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇر كونا ھەرپى، ئاندىن كىرىل ھەرپىدە رۇس تىلىدىكى ماتېرىياللار بىلەن باشقىچە تۈس بىلەن ھازىر چىقىۋاتىدۇ. بۇ دەۋردە بىر قانچىلىغان بىزنىڭكى ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىز گېزىتكە نۇرغۇن ھەسسىنى قوشۇپ، بىز بىلەن بىر سەپتە ئىشلىگەنلەر بولدى. ئۇلارنىڭ كۆپچىلىكى ئۇ دۇنياغا ئۆتۈپ كەتتى. ئەنە شۇلارنىڭ قاتارىدا مەن ئېيتىپ كېتىشىم كېرەك، بىرىنچى بىزنىڭ گېزىتىمىزنىڭكى ئورگانىزاتور، مۇنداق تەشكىللىگۈچى ھەم مۇھەررىرىمىز مۇزەپپەرخان قۇربان بولسا، كېيىنكى ۋاقتىدا بۇ گېزىتكە ئىشلىگەن، ئاشۇنىڭ رەھبەرلىك قىلغان، مەسىلەن، ئابدۇخالىق ھەلىموف، ئارىپجان زەرىپوف، 2003-يىلدىن 2008-يىلغا شەمشىدىن ئابدۇرەھىم، 2008-يىلدىن 2011-يىلغىچە مەن مۇشۇ گېزىتنىڭ باش مۇھەررىرى بولۇپ ئىشلەپ كېلىۋاتىمىز. مەن بۇلتۇر يېشىمنىڭ چوڭىيىپ قالغانلىقى سەۋەبىدىن، ئۆزۈم، بىز تەربىيەلەپ چىققان ياش سىڭلىمىز زۇمرەت روزىيېۋاغا باش رېداكتورلۇقنى ئۆتكۈزۈپ، مەن ئۇنىڭ مەسلىھەتچىسى ھەم ياردەمچىسى بولۇپ ئىشلەپ كېلىۋاتىمەن. ئەمدى گېزىتنىڭ ئاساسىي مەقسىتى بۈگۈنكى كۈنلۈكتە، مەن بايا ئېيتىپ كەتكەندەك، ئىككى خىل تىلدا، ئۇيغۇرچە، رۇس تىلىدا، ئەمەسكى قىرغىز تىلىدىمۇ بىز بۇ نەرسىنى بېرىۋاتىمىز. دېمەك، ئۈچ تىلدا چىقىدۇ گېزىتىمىز. مۇشۇ گېزىتىمىز ئارقىلىق بىز ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ تىل، ئەدەبىيات، تارىخ، مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش بولسا، ئىككىنچىسى، ئۆزىمىزنىڭ تىل، ئەدەبىيات، مەدەنىيىتىمىزنى باشقا قېرىنداش خەلقلەرگە تونۇشتۇرۇش. شۇنداقلا قىرغىزىستاندا بولۇۋاتقان ۋەقەلەر، سىياسىي ۋەقەلەر، ئۆزگىرىشلەر بىلەن بىللە، چەت مەملىكەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكىمۇ تۇرمۇش ھاياتى، سىياسىي ئەھۋال، پائالىيەتلىرىنى كۆرسىتىپ بېرىۋاتىمىز. شۇنداقلا ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان بۈگۈنكى سىياسىي ئەھۋاللار، ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدىكى ماتېرىياللارنى بېرىۋاتىمىز. ئەلۋەتتە، بۇ يەردە بۈگۈنكى كۈنلۈكتە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان نۇرغۇنلىغان تەشكىلاتلىرىمىز بار. شۇلارنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئەلۋەتتە، چوڭ رول ئويناپ كېلىۋاتىدۇ. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىش پائالىيەتلىرىنى، شۇنداقلا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ۋە شەرقىي تۈركىستان بىرلىكىگە ئوخشاش باشقا تەشكىلاتلارنىڭمۇ ئىش پائالىيەت خىزمەتلىرىنى گېزىتىمىزگە يورۇتۇپ كېلىۋاتىمىز. مۇشۇ ئارقىلىق بىز خەلقىمىزنىڭ، ئېيتقاندا، تىل، ئەدەبىيات، تارىخىدىن باشقا ئۇلارنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش ۋە ئۇلارنىڭ بۈگۈنكى كۈنلۈكتىكى مۇستەقىل بولغان ئارزۇسىنىڭكى روھىنى كۆتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز. دېمەك، مەن ئويلايمەن، بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇ چىقىۋاتقان، ئوتتۇرا ئاسىيادا چىقىۋاتقان گېزىتلەر، مەسىلەن، ئالمۇتىدا چىقىۋاتقان ئۇيغۇر ئاۋازى، ئۇنىڭدىن كېيىن ئازىيە بۈگۈن دېگەن گېزىتىمىز بار، ئالمۇتىدا چىقىدۇ. شۇنداقلا ئىتتىپاق گېزىتلىرى مۇشۇ قازاقىستان، قىرغىزىستاندا ۋە ئۆزبېكىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز ئۈچۈن چوڭ روھىي ئوزۇق بولۇۋاتىدۇ. دېمەك، بىز ئاشۇ گېزىتلەر ئارقىلىق پۈتۈن تەشۋىقات ئىشلىرىمىزنى يۈرگۈزۈپ كېلىۋاتىمىز. رەھمەت. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. ھەقىقەتەن، بۇ قىرغىزىستاندىكى بۇ ئىتتىپاق گېزىتى قىرغىزىستاندا ئۇيغۇر تىلى مەكتىپى بولمىغان شارائىت ئاستىدا ئۇزۇن يىللارنىڭ ياقى داۋام قىلىپ كېلىۋاتىدۇ. ھارمىغايسىز، ئەكبەر ئاكا، سىلەرنىڭ تىرىشچانلىقىڭلار بىلەن ھەقىقەتەن، ئابىيام، شەۋكەت ئەپەندىم دېگەندەك، تەشۋىقاتنىڭ بىرى، ئەڭ مۇھىمى بەلكىم خەلقنىڭ ئۆزىگە ئاشۇ تىلدا، تەشۋىقات قىلىنغان تىلدىكى خەلققە قارىتىلغان تەشۋىقات بولۇشى كېرەك. خەلقىمىزنى پۈتۈن دۇنيادىكى تەرەققىياتلاردىن خەۋەردار قىلىش، ئۇنىڭدىكى ئۇلارنىڭ تىلىنى قوغداپ قېلىش بولۇپمۇ. ھازىرقى ئەمدى بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭكى ھازىرقى شارائىتى، بىز پۈتۈن كۈچىمىز بىلەن ئۆزىمىزنى قوغداپ، ئۆزىمىزنى ساقلاپ قېلىشقا تىرىشىۋاتقان بىر شارائىتتا بولغاچقا، بۇنىڭ ئەھمىيىتى ناھايىتىمۇ چوڭ، ناھايىتىمۇ چوڭ. ھەقىقەتەن مۇشۇ ئىتتىپاق گېزىتىدىن ئۈلگە ئېلىش كېرەك ئۇيغۇرلار دەپ ئويلايمەن. ئەمدى يەنە تەتقىقات خىزمىتىگە قايتىپ كېلىدىغان بولساق، ئالىمجان مۇئەللىم، مۇشۇ تەتقىقاتلارنىڭكى ھازىر ئۇيغۇرلارنىڭكى مەۋجۇتلۇق كۈرىشىدىكى ئەھمىيىتى نېمە؟ ئەمدى بىز نورمال باشقا مىللەتلەرگە ئوخشاش مۇنداق تىنچلىق ئىچىدە ياشىمايۋاتىمىز ھازىر. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈچۈن ئەمدى ياكى بىر مىللەتنىڭكى مەۋجۇت بولۇپ تۇرۇش ئۈچۈن قانداق ئەھمىيىتى بار؟ مەرھەمەت. كۆپ رەھمەت. بۇ ئۇيغۇر تەتقىقاتىنىڭ ئەھمىيىتىنى مۇنداق بىر قانچە ماددا ئىچىدە ئىزاھلاش مۇمكىن. بىرىنچىسى، ئۇيغۇر مىللىتىنى تونۇش ۋە تونۇشتۇرۇش. بۇ مۇنداق دېگەن ۋاقىتتا بىز ئۇيغۇر، ئۆزىمىز ئۇيغۇر، ئەمما ئۇيغۇرنى قانچىلىك تونۇيمىز؟ بۇ ئۇيغۇرنى تونۇش ئۇنچىلىك ئاسان ئىش ئەمەس. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بىز ئۇيغۇرلارنىڭكى تارىخىي كەچۈرمىشلىرىنى، بۇلارنىڭكى سەۋەب، نەتىجىلىرىنى ئومۇمىي جەھەتتىن بىلسەكمۇ، ھېلىقى يۈزەكى بىلىمىز ئەمدى. ھېلىقى تولۇق ئۇنىڭ دېتاللىرىنى، سەۋەب سونۇچلىرىنى، سەۋەب نەتىجىلىرىنى ھېلىقى يۈزەكى بىلىمىز. يەنە بىرسى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ تەپەككۇر سىستېمىسىنى، ئېتىقاد تارىخىنى، پسىخولوگىيەلىك ئالاھىدىلىكىنى، ئۇنىڭدىن كېيىن پەلسەپە سىستېمىسىنى ۋە مەنىۋى قۇرۇلمىسىنى، بۇلارنى تولۇق بىلىمىز دېيەلمەيمىز. شۇڭا بىزنىڭ ھازىر ئۇيغۇر بولساقمۇ، ئۇيغۇرنى ھەقىقىي مەنىسى بىلەن تونۇشىمىز يېتەرلىك ئەمەس. شۇڭا بۇ ئۇيغۇر تەتقىقاتى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ بىر پۈتۈن ھالىندە، ئۇيغۇرلارنى بىر پۈتۈن گەۋدە بولۇش سۈپىتى بىلەن پۈتۈن تەرەپلەردىن تونۇش ئۈچۈن ۋە بۇلارنى، ئۇيغۇر مىللىتىنى باشقىلارغا تونۇتۇش ئۈچۈن ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئۇيغۇر تەتقىقاتى. يەنە بىر جەھەتتىن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ دۇنيا مەدەنىيىتىگە، ئىنسانىيەتكە قوشقان مۇشۇ مەدەنىيەت قىممەتلىرىنى ئوتتۇرىغا قويۇشتا، ئوتتۇرىغا چىقىرىشتا ئۇيغۇر تەتقىقاتى ناھايىتى مۇھىم. يەنە بىرسى تېخىمۇ مۇھىمى، مۇشۇ ياش ئەۋلادلىرىمىزغا مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مىللىتىمىزنى، ئۇيغۇر مىللىتىنى، مەدەنىيىتىمىزنى تونۇتۇش ۋە ئۇلارنىڭكى مىللىي ئېڭىنى كۈچلەندۈرۈش، يېتىلدۈرۈشتە بۇ ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى رولى ناھايىتى مۇھىم. يەنە بىرسى، مۇشۇ ئۇيغۇر مىللىتىنى، ئۇيغۇر مەدەنىيىتىنى مۇشۇ دۇنياغا تونۇتۇشتا، يەنى ئىلمىي يوسۇندا تونۇتۇشتا بۇ تەتقىقاتلارنىڭكى نېمىسى، رولى ناھايىتى چوڭ. يەنە بىر ئەڭ مۇھىمى، مۇشۇ مىللىي داۋامىزدا سىياسەتچىلىرىمىزنىڭكى قولىنى كۈچلەندۈرۈشتە بۇ تەتقىقاتلارنىڭكى رولى ناھايىتى چوڭ. نېمە ئۈچۈن دېگەندە، سىياسەتچىلىرىمىز خەلقئارالىق سەھنىلەردە سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇلارنىڭكى قولى كۈچلۈك بولۇشى لازىم. ئۇلارنىڭ قولىنىڭ كۈچلۈك بولۇشى ئۈچۈن تارىخىمىز، مەدەنىيىتىمىز بىلەن مۇناسىۋەتلىك ناھايىتى ساغلام، ئىشەنچلىك پاكىت ۋە ئىسپاتلار بولۇشى لازىم. شۇنداق بولمىغان ۋاقىتتا ئۇ سىياسەتچىلىرىمىزمۇ خەلقئارالىق سەھنىلەردە ئاجىز بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى سىياسىي جەھەتتىنمۇ ناھايىتى چوڭ ئەھمىيىتى بار. يەنە بىرسى ئەڭ ھەممىدىن مۇھىمى شۇ مىللىي كىملىكنى كۈچەيتىش. بۇ مىللىي كىملىك مۇشۇ بىزنىڭكى تارىخىمىز بىلەن، مەدەنىيىتىمىز بىلەن، تىلىمىز، ئەدەبىياتىمىز بىلەن مۇناسىۋەتلىك بىر ئۇقۇم. شۇڭا مۇشۇ مىللىي كىملىكنى ساقلاپ قېلىش، كۈچەيتىش ۋە ئۇنى قوغداشتا بۇ ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى رولى ناھايىتى مۇھىم. مىللىي كىملىك دېگەن مۇشۇ ئۇيغۇر مىللىتى دېگەن گەپ ئەمدى. ئۇ مىللىي كىملىك بولمىسا، بىز مىللەت سۈپىتىدە مەۋجۇت بولۇپ تۇرالمايمىز. شۇڭا بۇ مىللىي كىملىك مەسىلىسىدە بۇ تەتقىقاتلارنىڭكى ئەھمىيىتى ئىنتايىن زور. رەھمەت. رەھمەت، رەھمەت. گۈلنار خانىم، ئەمدى چەت ئەلدىكى تەتقىقاتلاردىن مەلۇمات بەردىڭىز. بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلارنى تەرجىمە قىلىش ئىشلىرىمۇ ناھايىتى مۇھىم. ھەم تەرجىمە قىلىشىمىز كېرەك، ھەم بۇنىڭ ئۈچۈن ئادەم يېتىشتۈرۈشىمىز كېرەك. تەرجىمە بىلەن مۇناسىۋەتلىك يەنە پەرھات تەڭرىتاغلى ئەپەندىمۇ قاتناشماقچى، بىراز يېتىشەلمەي، ئۈلگۈرەلمەي قالدى بۈگۈن. سىز ئەمدى مۇشۇ تەتقىقات ئىشلىرىدا تەرجىمە قىلىشنىڭكى ئەھمىيىتى ۋە ئادەم يېتىشتۈرۈشنىڭ ئەھمىيىتى، مۇشۇ ھەقتە ئازراق سۆزلەپ بەرگەن بولسىڭىز، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ. مەرھەمەت. بولىدۇ، رەھمەت. بۇ تەرجىمە ئىشىمۇ بىزنىڭكى ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى باشقىلارغا، ئۆزگىلەرگە تونۇشتۇرۇش، ئۆزگىلەرنىڭ مەدەنىيىتىنى ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىغا تونۇشتۇرۇش بىر كۆۋرۈكلۈك رول ئوينايدۇ-دە، تەرجىمە دېگەن ئەمدى. بىر-بىرىگە ئاغدۇرۇش. شۇنىڭغا مېنىڭچە بولغان چاغدا ئالدى بىلەن، مەسىلەن، ئۆزىمىزنىڭ نادىر ئەسەرلىرىنى چەت ئەل تىللىرىغا قانچە كۆپ تىلغا تەرجىمە قىلالىساق، شۇنچە ياخشى. ئۇلارغا تەرجىمە قىلىپ تونۇشتۇرۇشىمىز. يەنە بىرسى، چەت ئەلنىڭ نادىر ئەسەرلىرىنى ئۆز ئانا تىلىمىزغا تەرجىمە قىلىپ، بىز بالىلىرىمىزغا ئۆگىتىشىمىز، ئوقۇتۇشىمىز. بۇ بەك مۇھىم. نېمىشقا دېگەندە، ئاددىي بىر مىسال ئېلىپ بەرسەم، مەسىلەن، بىز ئۆيدە بالىلىرىمىزغا مۇشۇ ئۇيغۇر خەلق چۆچەكلىرىدىن، ئېغىز ئەدەبىياتلىرىدىن ماتېرىياللارنى ئوقۇپ بېرىمىز كۈندە. بۇنىڭ بىر بالىلارغا ياش ئالاھىدىلىكىگە ماس كەلتۈرۈپ، بىز، مەسىلەن، كرورەنلىك بالىلار دېگەن بىر بالىلار رومانى چىققان ۋەتەندە. شۇنى ئوقۇپ بەرسەك، بەلكىم بۇنىڭ قىزىقىدۇ دەپ، مەن بىر بالام 10 ياش ۋاقتىدا ئوقۇپ بەرسەم، قىزىقتۇرالمىدىم ۋەقەلىكىگە. بۇ نېمىشقىدۇ دەپ مەن ئويلاندىم ئۆزۈم. ئويلانىپ قارىسام، بۇلار، مەسىلەن، ما ئامېرىكىدا، ئەنگلىيەدە يېزىلغان خاررى پوتتېر دېگەن ئىنگلىزچە نەچچە توملۇق روماننى شۇنداق ئىچىگە چۆكۈپ، بىر قانچە ۋاقىتقا قالمايلا، بىرەر ئىككى ئاي قالماي ھەممە تومىنى ئوقۇپ بولدى. بۇ نېمىشقا؟ ئۇنىڭ ۋەقەلىكىگە كىرىپ كېتىپ بارىدۇ-دە ئۆزى. ھازىر ئۇنى قايتا بايان قىلىپ بەر دېسە، شۇنچىلىك ئاشۇ ھەرىكەتلىرى بىلەن بىللە بايان قىلىپ بېرەلەيدۇ، سۆزلىيەلەيدۇ. دېمەك، بۇلار مەكتەپتە ئىنگلىز تىلىدا ئوقۇۋاتىدۇ. شۇڭا ھېلىقى English Language Art دەيدىكەن. بۇنىڭدا ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭ تەپەككۇرى شۇنىڭغا كېتىپ قالدى-دە. ھەم ئانىڭ ۋەقەلىكى ھازىرقى زامانغا ماسكەن. شۇنىڭ بىلەن بۇلار ئۇنىڭغا قىزىقىدىكەن. ئەمدى بىزنىڭ ئەسەرلىرىمىزنىڭمۇ زامانغا ماس ھالدا يېڭى ئەسەر ئىجاد قىلىشىمىز، بۇ بىر مەسىلە. يەنە بىرسى، مۇشۇنداق نادىر بالىلار، ھازىرقى بالىلىرىمىز، مەسىلەن، دۇنيادىكى كلاسسىكلارنى، دۇنيانىڭ ئالدىدا مېڭىۋاتقان، مەسىلەن، بالىلارنىڭ ياش ئالاھىدىلىكىگە ماس كېلىدىغان ئەسەرلەرنى بۇلارغا ئۆزىمىزنىڭ ئانا تىلىغا تەرجىمە قىلىپ بېرەلىسەك، ئۇ چاغدا ئۇلار ئەسلى ئاۋۇ ئىنگلىز تىللىق ياكى باشقا تىللاردىكى ئۇ ماتېرىياللارنى ئۆزى مەكتەپتە ئوقۇغان تىلى بويىچە ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ تەرجىمىسى تەييار بولسا، بۇنى پاراللېل ھالدا ئوقۇپ ماڭسا، ۋەقەلىككە بىر تونۇش بولغاندىن كېيىن بۇلارنىڭ ئانا تىل بايلىقى، ھېلىقى تىل نېمىسى ئۆسىدىكەن-دە. ھە، ما ئىنگلىزچىدا ئانى بىلىپ بولدى، ئانىڭدىن كېيىن مانى ئوقۇسا، ئۇلارغا تونۇش بىر ۋەقەلىك، ئەمما ئوخشىمىغان تىل. شۇڭا مۇشۇ نۇقتىدىن ئالغاندىمۇ بىز شۇ دۇنيادىكى نادىر ئەسەرلەرنى ئۆز تىلىمىزغا تەرجىمە قىلىشىمىز بەك مۇھىم. ئۆزىمىزنىڭكىنىمۇ ئۆزگىلەرگە تونۇتۇشىمىز مۇھىم. مەسىلەن، يېقىندا مانا ئانا يۇرت رومانى تۈرك تىلىغا تەرجىمە قىلىندى. بۇ بىر بۆسۈش خاراكتېرلىك، خۇشاللىنارلىق بىر ئىش دەپ ئويلايمەن. بۇنى قىلىش ئۈچۈن بىز يەنە نېمىگە ئېھتىياجىمىز بار، قانداق قىلىمىز دېگەندە، ئادەم كۈچىگە ئېھتىياجىمىز بار. بىزنىڭ ئىلىم ئادەملىرىمىز ناھايىتى كۆپ بولۇشى كېرەكتە. شۇنىڭغا ھېلىقى ئوقۇ، ئوقۇ، ئوقۇ دېگەنگە ئوخشاش. ھەر ساھەدە ئوقۇشىمىز كېرەك، ھەر ساھەدىن ئەمدى ھازىرقى نۆۋەتتىكى جىددىي مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىدەك بىر سىستېمىلىشىشقا قاراپ كېتىۋاتقان ئورۇندا ھەر قايسى جايلاردا ئاكادېمىيە تارماقلىرىمىز بار. شۇ يەرگە ئۇيۇشۇپ، بىز بۇنى تەشكىللىك ھالدا، مەسىلەن، شەخسىي بىر ئادەم تەرجىمە قىلىش ئەمەس بىر نەرسىنى. تەشكىللىك ھالدا، بىرسى تەكرار ئەمگەك بولۇپ قالماسلىقى ئۈچۈن، مەن مانىڭدىن مانى تەرجىمە قىلالايمەن دېگەن قېرىنداشلىرىمىز، مەسىلەن، ئۆزىنى ئاكتىپلىق بىلەن ئۆزىنى تونۇشتۇرسا، بىزگە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بىز بىر تەشكىللەنسەك، ئانىڭدىن كېيىن گۇرۇپپا بويىچە بۇنى خۇددى بىر ھېلىقى تەتقىقات تۈرىگە ئوخشاش، بۇ، مەسىلەن، ما ئەسەرلەرنى تەرجىمە قىلىشىمىز كېرەك، مانداق تىللارغا. ما گۇرۇپپىدا كىم قىلىدۇ؟ مەسىلەن، ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىمىز. ئىنگلىز تىلىدىكىنى ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىمىز دېسەك، بۇنىڭغا بىر قانچە گۇرۇپپا. تۈرك تىلىدىن ئۇيغۇر تىلىغا، ئۇيغۇر تىلىدىن تۈرك تىلىغا، ھەر قايسى تىللارنى مۇشۇنداق بىر ھالەتكە ئەكېلەلىسەك، بىز ھېلىقى ئىش ھېلىقى قىلماسلىقتىن قېلىپ قالىدۇ. ئەمەلىيەتتە كۈچىمىز ئاجىز، بىز قىلالمايمىز دېمەي، ئۇرۇنۇپ باقساق، مۇشۇنداق بىر تەشكىللەنگەندىن كېيىن، ئاندىن بۇنى ھېچ بولمىسا بىر پىلان بويىچە، مەسىلەن، يىللىق پىلان، يىللىق پىلاننىڭ ئىچىگە يەنە يېرىم يىللىق پىلان، مەۋسۇملۇق پىلان، پەسىللىك پىلان دەپ تۇرۇپ، ئاندىن بۇ خىزمەت گۇرۇپپىسىدا ئىشلەۋاتقانلار، ئەلۋەتتە، ھەممىمىز پىدائىي ھازىر. بىز ئۆزىمىزنىڭ تۇرمۇشىنى قامداش ئۈچۈن، جېنىمىزنى بېقىش ئۈچۈن چەت ئەلدە ئىشلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن سىرت ۋاقتىمىزدا مۇشۇنى بىر ئاكادېمىيەنىڭ ئىچىگە ئەكىرەلىسەك، تەرجىمە گۇرۇپپىنى قۇرالىساق، ئۇ چاغدا ھەر 2 ھەپتىدە بىر باش قوشۇپ، كىم قانچىلىك ئىش قىلدى، ئاشۇنى بىر ھېلىقى يۈرۈشتۈرۈپ تۇرۇپ، خۇددى بىر چوڭ بىر تەتقىقات تۈرىنى بىر گۇرۇپپا ئادەم ھەمكارلىشىپ ئىشلىگەنگە ئوخشاش، مۇشۇنداق بىر ھېلىقى ئىش تەرتىپىگە ئەكىرەلىسەك، بىز بۇنى چوقۇم قىلالايمىز. بەلكىم ئۇزۇن ۋاقىت كېتىدۇ، ئەمما ئاز-ئازدىن، ئاز-ئازدىن قىلىپ كەلسەك قىلالايمىز. مۇشۇ بىزنىڭ نۆۋەتتىكى ئەڭ مۇھىم ۋەزىپىلىرىمىزنىڭ بىرسى. ئالدىنقى ھەپتىدە مەغپىرەت خانىمنىڭ يېتەكچىلىكىدە ياشلار گۇرۇپپىسىنى تەشكىللەش توغرىسىدىمۇ مۇشۇنداق بىر سۆھبەت ئۇيۇشتۇرۇلدى. بىز، ئۇمۇ بىر مۇھىم مەسىلە. ئانىڭدىن كېيىن تەتقىقات ئىشلىرىنى ئۆز قولىمىزغا ئېلىش بىر مۇھىم مەسىلە. بۇنىڭ بىلەن بىللە تەرجىمە ئىشلىرىنى، يەنى تەرجىمە قىلىش ئارقىلىق ئۆزئارا ئوخشىمىغان مەدەنىيەتلەرنى ئۆزئارا تونۇش، بىلىش، بۇمۇ ھېلىقى ساقلاپ تۇرىدىغان مەسىلە ئەمەس، جىددىي قارىمىساق بولمايدىغان مۇھىم ئىشلارنىڭ بىرى. رەھمەت. رەھمەت. گۈلنار مۇئەللىم، باشلاشتا ئالىمجان مۇئەللىم دەپ ئۆتۈپ كەتتى، ئۇيغۇرلارنىڭكى تەرجىمە تارىخى ناھايىتى ئۇزۇنغا سوزۇلغان دەپچۇ. ئۇيغۇرلار ھەقىقەتەن ھېچبىر مىللەتتە بولمىغان، بەلكىم ناھايىتى مول مەزمۇنلۇق تەرجىمە ئەسىرى مىراس قىلىپ قالدۇرغانكەن بىزگە، 9-، 10-، 11-ئەسىرلەردە. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردىمۇ شۇنداق داۋام قىلدى. ھازىر ئەمدى ئۇ چاغلاردا مۇشۇ مائارىپ ناھايىتى تەرەققىي قىلغان ۋاقىتلاركەن دەپ ئويلاپ قالدىم مەن. مەسىلەن، سانسكرىتچە بىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن ئەتراپىدىكى پارسچىنى بىلىدىغان، ئەرەبچىنى بىلىدىغان، ئۇيغۇرچىنى ناھايىتىمۇ ياخشى پىششىق بىلىدىغان، مەسىلەن، سانسكرىتچىدىكى ناھايىتى پەلسەپىۋى ئەسەرلەرنىمۇ تەرجىمە قىلالىغان شۇ چاغدىكى ئەجدادلىرىمىز. بۇ ئەمدى مۇشۇ تەرجىمە قىلىنغان تىلنىڭكى باي بولمىسا، ئۇ تىل ئۇنىڭغا تەرجىمە قىلىنالمايدۇ. ئەمما شۇ نۇرغۇن ئاتالغۇلارنى ئىجاد قىلىپ، شۇ ئەسەرلەرنىڭ نۇرغۇنلىرىنى تەرجىمە قىلىپ، شۇنداق قىلىپ قالدۇرۇپ كەتكەنكەن ئەمدى. بۇ ھازىر ئەمدى ئادەم كۈچىمىز ئۇزۇن مەزگىل ئادەم يېتىشتۈرۈش جەھەتتە بىراز كەينىدە قالدۇق. شۇ ئادەم كۈچى يەنىلا كېرەك. ئادەم يېتىشتۈرۈش، ياشلارنى يېتىشتۈرۈش ھالقىلىق مەسىلە بولۇپ قېلىۋاتىدۇ. شەۋكەت ئەپەندىم ھەم تەشۋىقات خىزمىتىدىن بىراز مەلۇمات بەردى ئابىيام. تەشۋىقات خىزمىتىنى يەنە بىللە ئېلىپ ماڭايلى، چۈنكى تەتقىقات، تەرجىمە، تەشۋىقات بىللە ماڭىدىغان گەپ. تەشۋىقات خىزمىتىنى قانداق ئېلىپ بېرىشىمىز كېرەك؟ سىز بايا بىزنىڭ يېتەرسىز ئىكەنلىكىمىزنى دېدىڭىز. بۇنىڭغا يېتەرلىك كۆڭۈل بۆلۈنۈۋاتامدۇ ۋە قايسى جەھەتلەردىن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مەرھەمەت. تەكرار ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. ئەمدى تەشۋىقات خىزمىتى دېگەن بۇ خىزمەت ئەمدى ئاباي سىزمۇ، مەغپىرەت خانىم ئۆزىڭىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز. ناھايىتى يۇقىرى دەرىجىلىك مەبلەغ تەلەپ قىلىدىغان بىر كەسىپ بۇ. يەنى بۇ مۇشۇنداق بىر ساھە. خىتاي ھۆكۈمىتىنىڭكى 2019-يىلدىكى پەقەتلا مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى، مەن ئەسلى بۇنى ئاشكارا قىلمايدىكەن، شۇنداق يەردىن تاپالمىغان مەن. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى، يەنى CCTVنىڭكى نەچچىلىك پۇل بىلەن ئىشلەيدىغانلىقى توغرۇلۇق بۇ قەتئىي مەلۇمات بەرمەيدىكەن، لېكىن مەن بىر يەردىن ئاشۇنداق بىر نەرسە تېپىپ ئالغانتىم. 400 مىليارد يۈەن پۇل ئاجرىتىپتىكەن ئاشۇ CCTVگە 2019-يىلى. بۇمۇ تېخى تەخمىنەن، تەخمىنەن. بۇنىقى نەق بىر سان ئەمەس. يەنى تەخمىنەن 400 مىليارد، 2019-يىلى 400 مىليارد يۈەن ئاجراتقان بولۇشى مۇمكىن، ئۇنىڭدىن كۆپ بولۇشى مۇمكىن دېگەن مۇشۇنداق بىر يەردە مۇشۇنداق بىر مەلۇمات ئوقۇغانتىم. يەنى تەشۋىقاتنى ئىشلەپچىقىرىمىز، لېكىن نەتىجىسى ناھايىتى ئۇزۇن ۋاقىتتىن كېيىن قولغا كېلىدىغان، بۇ ماددىي قولىمىزغا كەلمەيدىغان، مەنىۋى جەھەتتىن قولىمىزغا كېلىدىغان، لېكىن كېيىنكى مەزگىلدە سەۋر قىلغان چاغدا ۋەتەننى قولىمىزغا ئالىدىغان مۇشۇنداق بىر ئۇسۇلچۇ بۇ تەشۋىقات دېگەن. ھەم بۇنىڭغا سەۋرچان بولۇش كېرەك ئىنسانلار. بۇنىڭ ئۈچۈن مەبلەغ سالىدىغان ئادەملەر بولسا بولىدۇ. بىز ھازىرغىچە ئۇيغۇر مىللىتىنىڭكى ئىدىيىسى قىسقا ۋاقىتلىق تىجارەتتىن باشقا ئاياققا ئۆتەلمەيۋاتىمىز. قىسقا ۋاقىتلىق تىجارەتتىن. مەن 10 لىرا، 10 دوللارنى قويسام، بۇنىڭ بىلەن مەن 20 دوللار پۇل تاپالىسام، مەن بۇ ئىشنى قىلىمەن، بولمىسا مەن بۇ ئىشنى قىلمايمەن. يەنى 10 دوللارنى مەن سەرمايە قىلسام، 10 يىلدىن كېيىن بۇ 10 مىڭ دوللار قايتىپ كېلىدىكەن دېگەن ئىدىيە كاللىمىزدا بولمىغاچقا، بۇ تەشۋىقات خىزمىتىگە بىز كۆڭۈل بۆلەلمەيۋاتىمىز. كۆڭۈل بۆلەلمەيۋاتىمىز. بۇنىڭدا مەن ياكى بولمىسا قانچىلىرى بۇنى مەن ئەيىبلىمەيمەن. بۇنى ئۇلارنى ئەيىبلىمەيمەن. ئۇ ئۆزلىرىنىڭكى تاپقان پۇلى، جاپا تارتىپ تاپقان ئۆزىنىڭ پۇلى. لېكىن مۇشۇ خىزمەتنى قىلىشتا تەشكىلاتلارنىڭكى ياكى بولمىسا تەشكىلىي بىر ئورگاننىڭكى تەشۋىقاتتىن بۇرۇن ياكى بولمىسا تەشكىلاتنى قۇرۇشتىن بۇرۇن مۇشۇ تەشكىلاتنى ياكى بولمىسا قىلىدىغان مۇشۇ خىزمەتلەرنى بىز قانداق قىلىپ، بۇنىڭكى ئىقتىسادىي تاپاۋىتىنى بىز نەدىن ھەل قىلىمىز دەپ باشتا مانى ئويلاشماي، يەنى خېمىرنى يۇغالماي تونۇرنى قۇرۇۋالىدىغان گەپ. خېمىر يوق ئوتتۇرىدا، تونۇر قۇرۇقلۇق. يەنى بىزنىڭكى قىلىۋاتقان ئىشىمىز مۇشۇ. ھە، ئەمما بۇنىڭغا بىز ئۆزىمىزنى ئۆزىمىز تەنقىد قىلىشىمىز كېرەك، توغرا. بۇنىڭ ئىچىدە ياخشى ئىشلار بولمايۋاتامدۇ؟ بولۇۋاتىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئۆزىنىڭكى ئورگان تېلېۋىزىيە ئىستانسىسى بار. ئاباي ئەكبەر ئاكام دەپ ئۆتۈپ كەتكەندەك، قىرغىزىستاندا 30 يىلدىن بېرى مەن ئاشۇنداق چۈشەندىم، ئىتتىپاق گېزىتى باركەن. بۇرۇن شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى چىقارغان، يا بولمىسا باشقا تەشكىلاتلارنىڭ چىقارغان گېزىتلىرى، ژۇرناللىرى بار. ئۇنىڭ ئىچىدە ھازىر ئىستىقلال تېلېۋىزىيون قانىلى دەپ بىر قانال بار. بۇ ئىستىقلال تېلېۋىزىيون قانىلى مۇشۇ ئىستانبۇلدا، بۇنىڭكى 49 مىڭدىن 50 مىڭغىچە تاكىپچىسى بار ئەمدى. تەشۋىقاتلار بولۇۋاتىدۇ، پۈتۈن كۈچى بىلەن بولۇۋاتىدۇ تەشۋىقات. ئەمما لېكىن بۇ تەشۋىقاتنىڭكى، بۇ تەشۋىقات ئورگانلىرىنىڭكى كېڭىيىشى لازىمتى. بۇنى كېڭەيتىش كېرەك ئىدى. يەنى 30 مىليون، 30-35 مىليون نوپۇسلۇق، 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىرلىك بىر دۆلەتنىڭكى، كېلەچەكتىكى دۆلەتنىڭكى تەشۋىقاتىنى بىر ئۆينىڭ ئىچىدە 12 ئادەم قىلىۋاتقان بولسا، بۇ بىر نورمال ئەھۋال ئەمەس ماڭا. نورمال ئەھۋال ئەمەس. يەنى بىر قېتىم تەكرارلاي. 35 مىليون نوپۇسى بار بىر دۆلەت، شەرقىي تۈركىستان، 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىر كېلىدىغان بىر توپتىكى تەشۋىقاتىنى چەت ئەلدە قىلىۋاتقان ئارانلا 100، تاشچە بەك ئېشىپ كېتىپ قالسا 120 كىشى قىلىۋاتىدۇ. خىزمىتىنى قىلىۋاتىدۇ. يەنى بۇ نورمال ئەھۋال ئەمەس بۇ. شۇنىڭغا مەن بۇ يەردىن ئەمدى بىر چاقىرىق قىلسام، مۇشۇ تەشۋىقات ئۈچۈن ياردەم قىلىدىغان ياخشى نىيەتلىك ئىنسانلىرىمىز بولسا، بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى بىلەن ئالاقىلەشسە بولىدۇ دەپ ئويلايمەن. بۇ توغرىدا بىزنىڭكى نۇرغۇن پروژە پىلانلىرىمىز بار، پروژىلىرىمىز بار. كەلسۇن، ئاڭلىسۇن، قاندىقىنى قانداق قىلىۋاتقىنىمىزنى، بىزنىڭ ۋېب سەھىپىمىزگە كىرسۇن، ئىشلەۋاتقان فىلىملىرىمىزنى كۆرسۇن، قىلىۋاتقان مۇشۇ تەشۋىقات، مۇشۇ خىزمەتلىرىمىزنى كۆرسۇن. باشقا دەيدىغان باشقا گېپىم يوق. يەنى تەشۋىقات، تەشۋىقات، يەنە تەشۋىقات. يەنى بىر تەشۋىقات بىر دۆلەتنى، بىر تەشۋىقات بىلەن بىر دۆلەت قۇرغىلى بولىدۇ، بىر تەشۋىقات بىلەن بىر دۆلەتنى يىقىتقىلى بولىدۇ. يەنى ئۆرۈگىلى بولىدۇ. بۇنى تارىختىن بۇيان كۆرۈۋاتىمىز. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ھازىرغىچە مۇشۇ خىتاينىڭكى ھازىرقى ۋەزىيەتتە مۇشۇنداق ئاياقتا تۇرۇشنىڭكى بىردىنبىر ئامىلى شۇ تەشۋىقات. خىتاي شۇڭا دەيدىغۇ، 思想宣传 دەيدۇ، 宣传思想 دەيدۇ. يەنى 宣传، 思想宣传، ئىدېئولوگىيە بىلەن تەشۋىقات، چەت ئەل مەتبۇئاتلىرىدا، ئىلىم ساھەسىدە، بۇ ئاخبارات ساھەسىدە بۇ ئىدېئولوگىيە بىلەن تەشۋىقات بىر يەرگە كەلمەيدۇ، بىر يەرگە كەلسە بولماي سوقۇشۇپ قالىدۇ ئىككىسى. ئەمما خىتاينىڭكى لۇغىتىدە، خىتاينىڭكى تەشۋىقات سىستېمىدە 思想宣传 دەپ، بۇ ئىدېئولوگىيە تەشۋىقاتى دېگەن ناھايىتى ئوچۇق يېزىقلىق بۇ. شۇ خىتاي ئىدېئولوگىيە تەشۋىقات بىلەن ھازىر ئاياقتا تۇرۇۋاتىدۇ. مانا بۇ تەشۋىقاتنىڭكى كۈچى ماۋۇ. رەھمەت. رەھمەت. خىتاينىڭ ئەمدى دۆلەت سىستېمىمۇ بىراز پەرقلىق. شۇنىڭ ئۈچۈن بەلكى ئۇ ئۆزىنىڭكى ئىدىيەسىنى تەشۋىق قىلىپ تۇرمىسا، ئۇ سىستېمىدىن چىقىپ كېتىشى مۇمكىن. ئىنسانلارنى كونترول قىلىشنىڭكى ناھايىتى ئۈنۈملۈك بىر ۋاسىتىسى دەپ ئىشلىتىۋاتىدۇ بۇنى ئەمدى سوتسىيالىست دۆلەتلەرنىڭ بىر نېمىسى. ئىدىيەنى ناھايىتى سوتسىيالىست ئىدىيەسىنى، كوممۇنىزمنى تەشۋىق قىلىش، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى بۇ سىستېمىنى، بۇ گېپىڭىزگە مەن بىر گەپ، مەن بىر نېمە قوش، سىز ئەمدى خىتاينىڭكى سىستېمىسىدىن سۆز قىلدىڭىزغۇ. فرانسۇز ئىدېئولوگ لۇيىس ئالتۇسەر بار. باكىن، فرانسۇز ئىدېئولوگ لۇيىس ئالتۇسەرنىڭ دېگەن شۇ، دۆلەتنىڭ مېدىياسى، دۆلەتنىڭ مېدىياسى شۇ دۆلەتنىڭكى، شۇ ھۆكۈمەتنىڭكى ئىدېئولوگىيەلىك ۋاسىتىسى دەيدۇ. ھەر قانداق يەردە بۇ مۇشۇنداق. يەنى بۇ كاپىتالىست دۆلىتى، دېموكراتىك دۆلىتى بولسۇن، ياكى بولمىسا نېمە، سوتسىيالىست دۆلىتى بولسۇن، ياكى خىتايدەك دۆلەتلەردە بولسۇن، مەسىلەن، ئەنگلىيەنىڭكى BBC، ئامېرىكىنىڭكى CNN، ئەل جەزىرە دېگەن بىر تېلېۋىزىيون بار، بۇنى ھەممىڭلار بىلىسىلەر. ئەلۋەتتە. ئۇنىڭدىن كېيىن رۇسىيەنىڭكى فىلىملىرى، بۇلار ھەممىسى دۆلەتلەرنىڭ ئىدېئولوگىيەلىك ۋاسىتىسى، پەرخوتى بۇ. مانا مۇنداق چۈشەندىم. ئاشۇنداق، يەنى بۇ دېموكراتىيە دەيدۇ، ئەمەلىيەتتە بۇ شۇ دېموكراتىك دۆلەتلەرنىڭكى ئۆزىنىڭكى سىياسىي سىستېمىلىرىنى خەلقىگە تەشۋىق قىلىدىغان بىردىنبىر قاناللىرى بۇ. دېموكراتىيە دەيدۇ. خىتاينىڭكى تېخىمۇ بەك ۋەھشىي. توغرا دەيسىز، توغرا دەيسىز. مەنمۇ قوشۇلىمەن، چۈنكى ھەر بىر دۆلەتنىڭ ئۆزىنىڭ پەلسەپىسى بولۇشى كېرەك. بايا بىز قۇتادغۇ بىلىك بىلەن مۇناسىۋەتلىك ئازراق مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر نەرسىنى دېدۇق. ئاشۇنداق بىر ئىدىيەنى تۇرغۇزۇپ چىقىشىمىز كېرەك بىزمۇچۇ. بىز ھېلىقى ئا تەرەپتىن ما تەرەپكە ھېلىقى نېمە دەيمىز، ئىشقىلىپ بىر مەيدانىمىز، ھېلىقى بىر مەيدان، بىر نېمىنىڭ بىزنى ماگنىتتەك ئۆزىگە تارتىدىغان بىر نېمە بولۇشى كېرەكچۇ بىزنى. شۇنىڭ ئەتراپىدا بىز يىغىلالماستىن، ھەممە ئادەم ئۆزىنىڭكى چۈشەنچىسىنى ئوتتۇرىغا قويۇپ، مەسىلەن، مائارىپ دېگەندە بىر ئورتاقلىق بولۇشى كېرەكتە، ئورتاقلىق بولۇشى كېرەك. ئاشۇنى بىز، مەسىلەن، قايسى ئىدىيە ئەتراپىدا ئېلىپ بارىمىز؟ مۇشۇنىڭغا ئوخشاش بىزنىڭ مەسىلىلىرىمىز ناھايىتىمۇ جىق. بۇ تەشۋىقات ھەقىقەتەن بەك مۇھىم، سىز دېگەنگە ئوخشاش. مۇشۇ تەشۋىقاتنى بىر ئىدىيەدىكى نېمە قىلىش، ئۈستىدە تۇرغۇزۇش، بىر ئىدىيە، مەركىزىي بىر ئىدىيەنى تۇرغۇزۇش، شۇنىڭ ئەتراپىدا تەشۋىقاتىمىزنى قىلىش، شۇنىڭ ئەتراپىدا ئادىمىمىزنى يېتىشتۈرۈش، شۇنىڭ ئەتراپىدا كەلگۈسى ئەۋلادلىرىمىزنى يېتىشتۈرۈش، بىزنىڭ مائارىپىمىزنىڭكى ئىدىيەسىنى قۇرۇپ چىقىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئاشۇ قىلىشىمىز كېرەك، قىلىشىمىز كېرەك ئەمدى. ئەكبەر ئاكىغا، ئەكبەرجان ئاكا، سىزگە يەنە بىر سوئالىم. سىلەرنىڭ باشقا تەشۋىقات نېمىلىرى بارمۇ؟ قانداق پىلانلىرىڭلار بار؟ مەسىلەن، قىرغىزىستاندا يەنە باشقا تەشۋىقات، كىتاب چىقىرىۋاتقان نېمىلەر بارمۇ؟ ياكى باشقا تەشۋىقات ۋاسىتىلەر، تېلېۋىزورلار، پروگراممىلار، مۇشۇلاردىن ئازراق سۆزلەپ بەرگەن بولسىڭىز، مەرھەمەت. قىرغىزىستاندا بىزنىڭ باشقا تەشۋىقات نېمىلىرىمىزدىن قىرغىزىستان رادىيوسىدا ئۇيغۇرچە ھەپتىلىكى بىر 15 مىنۇت بېرىلىدىغان ئۇيغۇرچە بىر تەشۋىقات نېمىمىز، رادىيومىز بار. ئۇنىڭدا بۇرۇن خەيرىنىسا تۇردى دېگەن ئايال ئىشلىگەن. مۇشۇ 10 يىلدىن بېرى نېلۇپەر ھاشىموۋا دېگەن سىڭلىمىز ئىشلەۋاتىدۇ. بۇ ھەپتىلىك رادىيودا 15 مىنۇت ئۇيغۇرلارنىڭكى بۈگۈنكى ئەھۋالى، قىرغىزىستان ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى تۇرمۇش ھاياتى ۋە باشقا مەدەنىيەت ھەققىدە ئىنفورماتسىيە بېرىلىپ تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭدىن بۇرۇن سوۋېت ھۆكۈمىتى پارچىلىنىپ، قىرغىزىستان يېڭى ھۆكۈمەت قۇرۇلغان ۋاقىتلاردا، 2000-يىللىرى قىرغىزىستاندا، 1993-يىلى مۇشۇ تېلېرادىيوسىدا تېلېكۆرسىتىش پروگراممىسىدا ئايدا بىر قېتىم ئۇيغۇرچە تېلېكۆرسىتىش پروگراممىسى بولغان. بۇنى مەغپىرەتخان دېگەن ئايال ئىشلىگەن. ئۇ تېلېكۆرسىتىشلەر كېيىنكى ۋاقىتتا ئاپتوماتىك يېپىلىپ كەتتى. چۈنكى ئۇ يەردە ئىقتىسادىي مەسىلىلەرگە باغلىق ئۇ تەشۋىقاتىمىز يېپىلىپ كەتتى. ئەمدى ماۋۇ ئۇيغۇرچە رادىيو بولسا، 1993-يىلى قىرغىزىستان رادىيو كورپوراتسىيىسىدە ئېچىلغان ئۇيغۇرچە بۆلۈمنىڭكى رادىيوسى بۇ بۈگۈنگىچە ئىشلەۋاتىدۇ. ئۆز ۋاقتىدا بۇ تەشۋىقات ھەپتىلىكى ئالدىدا 20 مىنۇت، كېيىن 30 مىنۇت بېرىلگەن. ئوتتۇرىدا مۇشۇ كېيىنكى ۋاقىتلاردا بىراز بۇ ئىشلار توختاپ قېلىپ، يەنە قايتىدىن 2020-يىلدىن تارتىپ، يەنە باشقىدىن رۇخسەت بېرىپ، ھۆكۈمەت تەرەپتىن ھەپتىسىگە 15 مىنۇتلۇق پېرېداچە بار. ئەنە شۇ پېرېداچە ھازىرغىچە ئىشلەۋاتىدۇ. باشقا بىزدە تەشۋىقات نېمىلىرى يوق. ئەمدى مەن يۇقىرىدا دەپ كەتتىم. 1989-يىلى ئىتتىپاق جەمئىيىتى قۇرۇلغان. ئەنە شۇ ئىتتىپاق جەمئىيىتى ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت جەمئىيىتى بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ جەمئىيەت قۇرۇلغاندىن تارتىپ ھەر يىلى ئۆزىمىزنىڭ، ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى، بايراملارنى، ئومۇمىي قىرغىزىستاندىكى بايرام كۈنلىرىگە قوشۇلۇپ، بىز ئەنە شۇلار بىلەن بىللە ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى نامايىش قىلىپ كېلىۋاتىمىز. مەسىلەن، قىرغىزىستان جۇمھۇرىيىتىنىڭكى 80 مىللەتتىن ئىچىدىن 30 مىللەتنىڭكى ھازىر مەدەنىيەت مەركەزلىرى بار. ئەنە شۇ مەدەنىيەت مەركىزىنىڭكى ئاسسامبلېيەسى قۇرۇلغان. ئەنە شۇ ئاسسامبلېيەدە 30 يېقىن مىللەتلەرنىڭ مەدەنىيەت مەركەزلىرى بىر ئىمارەتتە ياشايمىز. بىر-بىرسى بىلەن مۇناسىۋەت قىلىپ تۇرىمىز. ھەر بىر مىللەتنىڭ ئۆزىنىڭ قانداق بىر مېرۇپرىيەت، مەدەنىي ئىشلىرى بولسا، ئاشۇ باشقا مىللەتلەرنىڭ ۋەكىللىرىنى چاقىرىپ، ئاشۇلارغا ئۆزىمىزنىڭكى مەدەنىيىتىنى نامايىش قىلىپ كېلىۋاتىمىز. شۇنداقلا بايىقى بىز چىقىرىۋاتقان ئىتتىپاق گېزىتىنىمۇ ھەر بىر مەدەنىيەت مەركەزلىرىگە ئەكىرىپ بېرىمىز. ئۇلارمۇ ئۆزلىرىنىڭ تېگىشلىك ئادەملەر ئارقىلىق بىزنىڭ گېزىتىمىزنى تارقىتىپ، بىزنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى بولۇۋاتقان مەسىلىلىرىمىزنى ئۆز ئىچىدە، ئۆز خەلقىگە تارقىتىپ، تەشۋىقات ئىشلىرىنى ئېلىپ بارىدۇ. ئەمدى بىزدە باشقا تەشۋىقات قىلىدىغان ئورۇن يوق. ئەمدى بايا مەغپىرەت دەپ كەتتى، مەن يۇقىرى دەپ كەتمەپتىمەن. قىرغىزىستان ھۆكۈمىتى، يەنى سوۋېت ھۆكۈمىتى دەۋرىدە 20-ئەسىرنىڭ 20-يىللىرى پۈتۈن ئوتتۇرا ئاسىيا بويىچە ھەر بىر رېسپۇبلىكىلاردا ئۇيغۇر باشلانغۇچ مەكتەپلىرى ئېچىلغان. بۇ باشلانغۇچ مەكتەپلەر 1937-38-يىلى كەلگەندە قىرغىزىستاندا ستالىننىڭ تەقىبلەش سىياسىتى تۈپەيلىدىن مەكتەپلەر يېپىلىپ كەتكەن. مانا شۇنىڭدىن بېرى قىرغىزىستاندا بىرمۇ ئۇيغۇر مەكتىپى يوق. شۇنىڭغا قارىماستىن، بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىز ئۆزىنىڭ ئانا تىل مەكتەپ بولمىسىمۇ، ئۆزىمىزنىڭ تىلىنى، مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادىتىنى ساقلاپ كېلىۋاتىمىز. مانا شۇ جەھەتتە ئېيتقان ۋاقتىدا بىزنىڭكى ماۋۇ گېزىتىمىز، 1994-يىل مارت چىقىۋاتقان گېزىت، بۇ ساھەدە چوڭ خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ دەپ يەنە قايتا تەكرار ئېيتالايمەن. ئەنە شۇ ئىتتىپاق جەمئىيىتىمۇ بۈگۈنكى كۈنلۈكتە بىزنىڭكى 89-يىل قۇرۇلغان جەمئىيەت بۈگۈنكى كۈنلۈكتە ئۆزىنىڭ پائالىيىتىدە، تەشۋىقاتىدا ھەر بىر بايراملاردا ياكى بولمىسا بىزنىڭ روزا ھېيت، قۇربان ھېيت بولسۇن، ياكى بولمىسا بىزنىڭكى 8-مارت، ياكى بولمىسا 31-ئاۋغۇست قىرغىزىستان مۇستەقىللىق كۈنلىرى، ياكى بولمىسا باشقا بىر ئۆزىمىزنىڭكى چوڭ داتىلىرىمىز، مەسىلەن، مىللىي ئارمىيەنىڭ قۇرۇلغان كۈنى، شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ قۇرۇلغان كۈنلىرى، ئاشۇلارنى ئۆتكۈزۈپ، خەلقىمىزگە ئۆزىمىزنىڭ تىل ئەدەبىياتىنى، تارىخىنى ياشلىرىمىزغا تەشۋىق قىلىپ كېلىۋاتىمىز. بىزنىڭ بۈگۈنكى كۈندە قىلىدىغان ئىشىمىز ئىتتىپاق جەمئىيىتىنىڭ ئەنە شۇ تەشۋىقاتلار ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئانا تىلىنى، مەدەنىيىتىنى، ئەدەبىياتىنى ۋە تارىخىنى ساقلاپ قېلىشتىن ئىبارەت. رەھمەت. رەھمەت، ئەكبەر ئاكا. ھەقىقەتەن، قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭكى قىلغان ئەجرى كۆپ. بۇنىڭدىن كېيىن بۇ تەشۋىقات ئىشلىرىدا تېخىمۇ ئۈنۈملۈك خىزمەتلەرنى قىلىدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن. مەكتەپ يوق ئەھۋال ئاستىدا، سىز ئابىيەم دەپ ئۆتۈپ كەتتىڭىز. زۇمرەت خانىم يېتىشىپ چىقىپ، ھازىر پۈتۈنلەي ئۇيغۇر كونا يېزىق تىللىرىنى ئۆگىنىپ، بۇ گېزىتنىڭ داۋامى ئۈچۈن تەييارلىق قىلىپ، بۇ ئىشقا كىرىپتۇ. يەنە شۇنىڭغا ئوخشاش زۇمرەت خانىمدەك ياشلار يېتىشىپ چىقىدۇ دەپ ئويلايمەن. كۆپ رەھمەت. ئەمدى ۋاقتىمىزمۇ بىرەي بېرىپ قالدى. ئاستا-ئاستا بىز مۇشۇ ساھەلەردە نېمىلەرنى قىلىشىمىز كېرەك دېگەن تېمىغا ئۆتەيلى ئەمدى. ئالىمجان مۇئەللىم، مۇشۇ تەتقىقات ئىشىنى بىز قانداق ئېلىپ بېرىشىمىز كېرەك، نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مەرھەمەت. 2 مىنۇتتىن قىسقا نېمە، خۇلاسىلاپ بەرسەڭلار. رەھمەت. بۇ تەتقىقات ئىشلىرىنىڭ، تەتقىقات پائالىيەتلىرىنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى، ئەھمىيەتلىك ئىكەنلىكىنى دەپ ئۆتتۇق. ئەمدى بۇ قانداق قىلغان ۋاقتىدا بۇ پائالىيەتلەرنى، تەتقىقاتنى ئۈنۈملۈك ۋە نەتىجىلىك ئېلىپ بارغىلى بولىدۇ دېگەن ۋاقىتتا، ئەمدى ئالدى بىلەن بىز شۇ كەسپىيلەشكەن بىر تەتقىقات قوشۇنىنى يارىتىشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىگە ناھايىتى چوڭ ۋەزىپە چۈشىدۇ. بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات يېڭىچە، مەنئەس يېڭى. ما ئۇيغۇر ئاكادېمىيەسى بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ يېتىشىپ چىقىدىغان ياشلارنى بىر پىلانلىق ۋە بىر شەكىلدە ئورۇنلاشتۇرۇش لازىم. مۇشۇ كەسىپلەر بويىچە، ئۇنىۋېرسىتېتلاردا كەسىپلەر بويىچە مۇشۇ يېڭى ياشلارنى، ياشلىرىمىزنى ئورۇنلاشتۇرۇش لازىم. پىلانلىق بىر شەكىلدە. ھەممە ساھەدە بولۇشى لازىم. بىرلا ساھەگە كىرىۋالماي، ھەممە ساھەدىن يېتىشكەن، كەسپىيلەشكەن ئىنسانلىرىمىزنىڭ بولۇشى لازىم. ھازىر مېنىڭ كۆزىتىشىمگە قارىغان ۋاقتىدا بەزى كەسىپلەردە يامان كۆپ نېمە باركەن. كۆپىنچە قېرىنداشلار مەلۇم بىر كەسىپكە كۆپ كىرىپ كەتكەن. مەسىلەن، ئىلاھىيات شۇنداق. ئىستانبۇلدا، ھەممە يەردە بۇ ئىلاھىيات فاكۇلتېتلىرىگە ناھايىتى كۆپ ئوقۇغۇچىمىز كىرىپ كېتىپتۇ. بۇ ياخشى ئەھۋال. لېكىن باشقا ساھەلەرمۇ ناھايىتى مۇھىم. مۇشۇ باشقا ساھەلەرگىمۇ شۇ مەلۇم دەرىجىدە بۇ ئوقۇغۇچىلارنىڭكى تارقىلىشى لازىم، تارقىتىلىشى لازىم. ۋە ئۇلار، ئۇ ھەر كەسىپتە پىلانلىق بىر شەكىلدە مۇشۇ ئىلمىي خادىملارنى يېتىشتۈرۈشىمىز لازىم. بۇ 5 يىللىق، 10 يىللىق، 20 يىللىق پىلان بولۇشى لازىم. بۇ ئىلىم ئادىمىنى يېتىشتۈرۈش ئاسان ئەمەسچۇ. بىراز ئەۋۋەل گۈلنار خانىم دەپ ئۆتتى، 20-30 يىل ۋاقىت كېتىدۇ بۇنىڭغا. شۇڭا بۇنىڭكى مەبلىغىنى شىمدى ھازىردىن باشلاپ سېلىشىمىز لازىم. ياشلىرىمىز چوقۇم بىر غايە بولۇشى لازىم. ياشلىرىمىزدا بىر مەقسەت بولۇشى لازىم، نىشان بولۇشى لازىم. شۇ نىشان بويىچە بۇ ياشلىرىمىزنى تەربىيەلەپ يېتىشتۈرۈشىمىز لازىم. يەنە بىرسى، مۇشۇ تەتقىقات ئىشلىرىنى سىستېمىلىق ۋە پىلانلىق ھالدا ئېلىپ بېرىش لازىم دەپ ئويلايمەن. ھازىر بۇ سىستېمىلىق ئېلىپ بېرىش ناھايىتى مۇھىم. بۇ ئۇيغۇر تەتقىقاتى بىراز ئەۋۋەل دەپ ئۆتكەندەك ناھايىتى كەڭ بىر ساھە. لېكىن بۇلارنى ھېلىقى مەلۇم ساھەگە كۆپرەك كۆڭۈل بۆلۈپ، بەزى ساھەلەر كۆڭۈل بۆلۈنمەيۋاتىدۇ. شۇڭا پۈتۈن مۇشۇ ساھەلەر بويىچە، مۇشۇ ساھەلەرنى پىلانلىۋېلىپ، پىلان بويىچە مۇشۇ تېمىلارنىڭكى مۇھىملىقىغا قارىتا بىر سىستېمىلىق بىر شەكىلدە بىر تەتقىقات ئېلىپ بېرىشىمىز لازىم دەپ ئويلايمەن. ئىلمىي مېتودلار قوللىنىلىشى لازىم. ئىلمىي نەزەرىيەلەر بولۇشى لازىم. ئىلمىي ۋە ئوبيېكتىپ پوزىتسىيە بولۇشى لازىم بۇ تەتقىقات ئىشىدە. ھېلىقى بۇرۇن، يەنى سۇبيېكتىپ پوزىتسىيە ياكى بولمىسا مۇشۇ سىياسىي پوزىتسىيە تەتقىقات ئىشلىرىغا كىرىشىپ، ئارىلىشىپ قالسا بولمايدۇ. بۇ ئىلمىي تەتقىقاتنىڭكى مۇھىم بىر تەرىپى. چۈنكى ئىلمىي بولغان ۋاقتىدا كىشىلەرنى قايىل قىلالايدۇ نەتىجىلەر. ئەگەر بىر ئىدېئولوگىيە، بىر سىياسىي خاھىش ياكى بولمىسا باشقا بىر پوزىتسىيە بولۇپ قالسا، ئېلىپ ئوتتۇرىغا چىققان نەتىجىلەر بىلەن خەلقنى قايىل قىلىش مۇمكىن ئەمەس. شۇڭا بۇ جەھەتتە قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلىرىمىز بار. تەتقىق قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلىرىمىز بار. مەسىلەن، كونىلار، تېمىلار بار. مەسىلەن، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان زېمىن دېگەن تېمىدا بىر تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر تېما. يەنە بىرسى، مەن ئۆتكەندە بىر دوكلات بەردىم، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك، ئىشلەپ چىقىرىش ۋە قۇرۇلۇش بىڭتۈەنى دېگەن بىر مەسىلە بار بۇ شەرقىي تۈركىستاندا. بۇنىڭ چوقۇم پۈتۈن تارىخىي جەريانلىرى، بۇلارنىڭكى قۇرۇلۇشى، ئالاھىدىلىكى، ھازىر تۇتقان، ھازىر ئويناۋاتقان رولى ھەققىدە ناھايىتى كەڭ دائىرىدە بىر تەتقىقات ئېلىپ بېرىشىمىز لازىم. بۇ ئىنتايىن مۇھىم، چۈنكى خىتاي ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ھاكىمىيىتىنىڭ ئەڭ ئاساسىي تۈۋرۈكلىرىنىڭ بىرى مۇشۇ بىڭتۈەن. بۇنىڭكى نېمىسىنى، ماھىيىتىنى چوقۇم بىلىشىمىز لازىم. بۇ مۇھىم بىر تېما دەپ ئويلايمەن. يەنە بىرسى، خىتايلارنىڭكى شەرقىي تۈركىستانغا قاراتقان نوپۇس سىياسىتىنى تەتقىق قىلىشىمىز لازىم. قاچاندىن بېرى شەرقىي تۈركىستانغا نوپۇس يۆتكىدى، قانداق يۆتكىدى، نېمە ئۈچۈن يۆتكىدى، بۇلارنىڭ ھەممىنى بىلىشىمىز لازىم. مائارىپ تارىخىمۇ شۇنداق، ئۇيغۇر سىياسەت تارىخى دېگەن تېمىلارمۇ ناھايىتى چوڭ تېمىلار بۇ ئۈچۈن، بۇنىڭ ئۈچۈن. لېكىن ھازىر شۇ ھازىرقى داۋامىز نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، بۇ تېمىلار مېنىڭچە ناھايىتى ھازىر، نېمە دەيمىز، جىددىي قولغا ئېلىشقا تېگىشلىك مۇھىم تېمىلار دەپ قارايمەن. بۇلارنى مۇشۇ ئاساستا چوقۇم بىر پىلان بويىچە ئېلىپ بارىمىز، بېرىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. كۆپ رەھمەت شىمدى ھازىرچە. گۈلنار خانىم، سىزنىڭ بۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ رەھمەت. بايامدىن بېرى بىز ئۇنى قىلىش، بۇنى قىلىش كېرەك دېدۇق، ئەمما ئەمدى مەسىلە قانداق قىلىمىز، قانداق شەكىلدە قىلىمىز دېگەننى ھەممىمىز ئويلايدىغان، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر زىيالىيلار، ئۇيغۇر خەلقىمۇ ئويلايدىغان مۇھىم تېمىلارنىڭ بىرسى. ھازىر ئالىمجان مۇئەللىم دەپ ئۆتتى، سىستېمىلىق ھالدا تەتقىقات قىلىش، خەلقئارا بىلەن ماس قەدەمدە تەتقىقات قىلىش. يەنى ئۆزىمىزنىڭ بۇرۇنقى تەتقىقات ئۇسۇللىرىمۇ، مېتودلارمۇ مېنىڭ بىلىشىمچە ھەر بىر ساھەدە يېڭىلىنىپ تۇرۇۋاتىدۇ. ئاددىي بىر مىسال، تىلشۇناسلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتسام، مەن ئۆزۈمنىڭ كەسپىدە ھەر بىر ئايرىم پەن تۈرلىرى بويىچە يېڭى-يېڭى ئانالىز قىلىش ئۇسۇللىرى ئۆتۈۋاتىدۇ. بىزنىڭ بۇرۇن يېزىلغان بىزنىڭ گرامماتىكا كىتابلىرىمىز ھەممىسى تەسۋىرلەش، بار مەناسىنى، بىزنىڭ تىلىمىزدا مۇنداق-مۇنداق ئامىللار بار دېگەننى تەسۋىرلەش خاراكتېرىدىكى. تېخى بىزدە ئانالىز خاراكتېرىدىكى گرامماتىكا كىتابلىرىمىز چىقمىدى. بۇنىڭغا يەنىلا تىلشۇناسلىق كەسپىدە مەخسۇس ئوقۇغان ئادەملىرىمىزگە ئېھتىياجىمىز بار. چۈنكى ئۇنى خۇددى مەن ھازىر ئۆگىنىۋاتىمەن دېسەممۇ بولىدۇ. بۇ نۇقتىدىن قارىسام، شۇ تىلشۇناسلىققا ئائىت ئىنگلىز تىلىدا يېزىلغان ھەر قايسى كەسپىي ماقالىلەرنى ئوقۇسام، خۇددى بىر دوختۇر، ئاشۇ ۋراچ پىچاقنى تۇتۇپ ئوپېراتسىيە قىلغانغا ئوخشاش ئىشكەن بۇ. ئاشۇ تىلنىڭ ئۇجۇر-بۇجۇرلىرىنى، جۈملىلەرنىڭ قۇرۇلمىلىرىنى ئوخشىمىغان بىر ھېلىقى مېتودتا قېلىپلاشتۇرۇپ ئانالىز قىلىش، چۈشىنىش ئۈچۈن ئۇ يەنە بىر باسقۇچكەن. بىز تېخى ئۇ باسقۇچقا بارمىدۇق. تەسۋىرلەۋاتىمىز ھازىر بارنى. شۇ يەردە تۇرۇۋاتىمىز. دېمەك، بىز خەلقئارا قەدەمدە، ماس قەدەمدە تەرەققىي قىلىمىز دەيدىكەنمىز، يەنىلا بىلىم، شۇ ئادەملىرىمىزگە ئېھتىياجىمىز بار. بۇنى سىستېمىلىق ھالدا مۇشۇنداق بىر قىيىن شارائىتتا، دۆلىتىمىز يوق، مەبلىغىمىز يوق، ئۇ يوق، بۇ يوق، مۇشۇنداق قىيىن شارائىتتا پارتىزانلارچە ئۆگىنىۋاتىمىز-دە ھېسابتا. ئەمدى ھەر قايسى ئۇنىۋېرسىتېتلاردا، ئىلىم ئورۇنلىرىدا ئىشلەۋاتقان ئادەملىرىمىزنىڭمۇ سانى بەك ئاز. بۇنداق ئورۇنلارغا رىقابەت قىلىپ تۇرۇپ، شۇ يەرلەرگە كىرىپ، شۇ ئورۇننى ئىگىلەپ ئىشلەش ئۈچۈن يەنىلا خەلقئارا سەۋىيەدە يېتىشىپ چىقىش بەك مۇھىم. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىمى، ئەمدى مېنىڭ ھازىر دەيدىغىنىم، مۇشۇ ئامېرىكا، دېيىم، ئامېرىكا ئەمەس، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ھەر قايسى تارماقلىرى بار، ھەر قايسى جايلاردا. ئاكادېمىيە دېگەندىكىن بۇ ئاكادېمىك ئىشلارنى قىلىدىغان ئورۇن دېگەن گەپ ئالدى بىلەن. شۇنىڭغا شۇ جاي-جايلاردىكى ياشلىرىمىز، مەن مۇشۇنىڭغا بىر ئەزا بولۇپ كىرسەم، مەنمۇ ئۆزەم قىلالايدىغان، قىلىش دائىرەمدىكى ئىشلاردىن بىر تۆھپە قوشسام دېگەندەك بىر ئىدىيە بىلەن، مەسىلەن، بىزدە ئوتتۇرا ئاسىيادا، ياۋروپادا، تۈركىيەدە، ئاۋسترالىيە، كانادا، ياپونىيە، ئامېرىكا، ھەممە جايدا تارماق ئاكادېمىيەلىرىمىز بار. مۇشۇ يەرلەرگە ئەزا بولۇپ كىرىپ، ھەممىمىز ئۆزىمىزنىڭ كۈچىنى ئازراق-ئازراقتىن بولسىمۇ كۈچىمىزنى چىقارساق، بىز بايامدىن بېرى 1.5 سائەتنىڭ ياغى دەۋاتقان نۇرغۇن تېمىلارنى دەپ ئۆتۈپ كەتتۇق. ئاشۇ بىر ئىشنىڭ بىر ئۇچىدىن باشلاپ تۇتۇپ ئېلىپ ماڭساق، سىستېمىلىق ھالدا ئېلىپ ماڭالىساق، ھېلىقى يەككە ھالدا ئەمەس. ئاشۇنىڭ ئىچىگە كىرەلىسەك، بىز بۇ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرالايمىز، بىزنىڭ كەلگۈسىمىز پارلاق. ئاللادىن ئۈمىد كېسىلمەس دەيدۇ. ئەمما شۇنىڭغا شۇ سەۋەبىنى قىلمىساق، نەتىجە چىقمايدۇ بىزدىن. شۇڭا مېنىڭ دەيدىغىنىم مۇشۇ ئىش. ئەمدى يەنە بىر نۇقتا تەكىتلەپ قويىدىغىنىم، بىز نەچچە ۋاقىتنىڭ ياغى يەنە ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلۇپ، مانا 12 يىل بوپتۇ. ھازىر ئەمدى پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تارماق سىستېمىلار بولغان، بىر سىستېمىلىق بىر ئاكادېمىيەگە ئايلاندى. بۇلتۇر 12-ئاينىڭ 1ى ئىجرائىيە كومىتېتى قۇرۇلدى. بۇنىڭدا ھەر قايسى تۈرلەر بويىچە ئىشلار ئېلىپ بېرىلدى. ئەمدى مۇشۇ قىسقىغىنە بىر يىل ۋاقىت ئىچىدە مۇشۇ پروجېكت تۈر، تەتقىقات تۈرى بويىچە نېمە ئىشلارنى قىلدۇق دېسەك، مەن تەتقىقات بۆلۈمىگە يېتەكچى بولۇش سۈپىتىم بىلەن خەلقىمگە سۇنىدىغىنىم بىرسى، بىز باشلانغۇچ بىرىنچى يىللىقتىن تارتىپ تولۇق ئوتتۇرا، يەنى 12-يىللىقنى پۈتتۈرگۈچە بالىلارغا سىستېمىلىق ئۇيغۇر كىملىكىنى يېتىشتۈرىدىغان مۇشۇنداق بىر دەرسلىك ماتېرىيال تۈزۈش، بۇ ھەممە مۇشۇ دىياسپورا، يەنى چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئېھتىياجى ئىكەن دەپ، بۇ پروجېكتنى شۇ بىر نېمىگە ئەپ چىقتۇق-دە، ھازىر ئىشلەر بىر گۇرۇپپا تۈرى بويىچە. ئۇنىڭدىن باشقا، ياشلارنى تەربىيەلەش، بۇمۇ ھازىرقى زاماننىڭ، ئۇيغۇرلارنىڭكى، بىزنىڭ ھازىرقى يۈزلىنىۋاتقان جەمئىيەتنىڭ بىر تەقەززاسى دەپ، ھەر قايسى جايلاردىن ياشلارنى يېتىشتۈرۈپ چىقىش، ئارقا سەپ خىزمىتىنى پۇختىلاپ مېڭىش، بۇمۇ مۇھىم نۇقتىكەن دەپ، مۇشۇ ئورتاق بىر تېما سۈپىتىدە ئېلىپ چىقتۇق. ئۇنىڭدىن باشقا جاي-جايلاردا ئۇيغۇر ئاكادېمىيەسى ئوخشىمىغان تۈرلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مەسىلەن، ئۆرلەپ ئوقۇيدىغانلارغا قانداق يېتەكچىلىك قىلىمىز؟ بىر ھېلىقى ئۇنىۋېرسىتېتلارغا ئىلتىماس قىلىش. مەسىلەن، ئامېرىكىدا بولسا، نېمە، مەسىلەن، تولۇق ئوتتۇرىدا، تولۇقسىزدا ئوقۇۋاتقان بالىلارغا ئالىي مەكتەپلەرگە، ياخشى، داڭلىق ئۇنىۋېرسىتېتلارغا ئۆتكەن ئۇيغۇر ياشلىرىمىزنى سۆزلەشكە تەكلىپ قىلىپ، ئۇلاردىن ئۆزئارا بىلىم ئالماشتۇرۇش، پىكىر ئالماشتۇرۇش دېگەنگە ئوخشاش مۇشۇنداق خىزمەتلەرنى قىلىۋاتىمىز. ئەمدى بۇنىڭ تېخىمۇ سىستېمىلىق، تېخىمۇ ياخشى بولۇشى ئۈچۈن يەنىلا خەلققە ئېھتىياجىمىز بار. بايام مەن دەپ ئۆتكەندەك، خەلق ئۆزىنىڭ ئوغلانلىرىنى، پەرزەنتلىرىنى يېتىشتۈرىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ پەرزەنتلەر خەلق ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن كۈرەش قىلىدۇ. بۇنىڭغا يەنىلا بايام شەۋكەت ئەپەندىم دەپ ئۆتتى، مەبلەغ، پۇل مەسىلىسى، بۇ ئاجايىپ بىر مەسىلە. ھەممە نەرسە ئىقتىسادقا بېرىپ تاقىشىۋاتىدۇ. تەشۋىقات ئۈچۈنمۇ، تەتقىقات ئۈچۈنمۇ پۇل كېتىدۇ. دۆلىتىمىز بولسا، دۆلەت مەبلەغ سالىدىغان تۈرلەر ناھايىتى كۆپتى. ئەمما ھازىر دۆلىتىمىز يوق. قانداق قىلىمىز؟ ئوخشىمىغان مۇشۇ جاي-جايلاردا ئوخشىمىغان مەركەزلەر بار، دۆلەت ئورگانلىرى بار. بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە سىستېمىلىق ھالدا بىر تېمىلارنى ئېلىپ چىقىپ، بۇنى ئاشۇنداق ھېلىقى مەبلەغ بېرىدىغان تەتقىقات ئورۇنلىرىغا، ئاشۇنداق فاندېيشنلارغا ئىلتىماس قىلىمىز. ئۇلار ئانىڭدىن كېيىن بىزنىڭ قىلغان ئىشلىرىمىزنى كۆرۈپ، ئانىڭدىن كېيىن بىزگە مەبلەغ بېرىدۇ. ئۇ قىلغان ئىشلىرىمىزنى كۆرسىتىش ئۈچۈن بىز ئالدىن ئازراق ئىش قىلىشىمىز كېرەك. قولىمىز، بىز مۇشۇنداق قىيىن ئەھۋالدا مۇنداق-مۇنداق ئىشلارنى قىلدۇق. بۇنىڭدىن كېيىن بىزنىڭ يەنە مۇنداق-مۇنداق ئىش قىلىدىغان پىلانلىرىمىز بار. ئەمما بىزنىڭ مۇنداق ئىقتىسادقا، ئادەم كۈچىگە بەلكىم قىيىنچىلىقىمىز بار، بۇنىڭغا ياردەم كېرەك دېسەك، ئۇلارنى قايىل قىلالىساق، ئانىڭدىن كېيىن مەبلەغ ئاجرىتىدۇ بۇلار. شۇنىڭغا ھازىرقى مۇشۇ ئۆتكۈنچى باسقۇچتا بىز مەبلەغقە ئېھتىياجىمىز بار. شۇنىڭغا مەيلى ئاز بولسۇن، مەيلى كۆپ بولسۇن، مۇشۇ ھەر قايسى جايلاردىكى مەن ئۇيغۇر دېگەن ھەر قانداق بىر ئۇيغۇردىن، خەلقىمدىن مەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنى قوللاپ مەبلەغ ئاجرىتىشىنى، ئاز بولسا ئازچە، كۆپ بولسا كۆپچە ياردەم قولىنى سۇنۇشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. ھەممەڭلارگە رەھمەت. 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 شەۋكەت ئەپەندىم، ئەمدى سىزنى ئاڭلايلى. نېمىلەرنى ۋە قانداق قىلىمىز، نېمە قىلىمىز ۋە قانداق قىلىمىز تەشۋىقات ساھەسىدە؟ ھا، ئىنتېرنېت ئۈزۈلۈپ كېتىپ قالدى، ھە، بىر بۈگۈن ئىنتېرنېت ياخشى ئەمەس، شەۋكەت ئەپەندىمنىڭ ئاخىرى كېتىپ قالدى. ئەكبەر ئاكا، سىزنىڭ قوشۇمچە قىلىدىغان مەزمۇن بارمۇ؟ سىزنىڭ ئاخىرقى سۆزىڭىزنى ئالايلى ئەمسە. ئەلۋەتتە، مېنىڭ قوشۇمچە دەيدىغان گېپىم بار. بۇ بولسىمۇ، بىز باش يۇقىرىدا تەشۋىقاتنىڭكى رولىنىڭ چوڭلۇقىنى دەۋاتىمىز. قىرغىزىستان چىقىۋاتقان بىردىنبىر گېزىتىمىزنى بىز چىقىرىش ھەرىكەت قىلىۋاتىمىز. كېيىنكى ۋاقتىدا مۇشۇ پاندېمىيە ئاغرىق كېسەل پەيدا بولغاندىن كېيىن، بىزنىڭ گېزىتىمىزنىڭ تىراژى تۆۋەنلەپ كەتتى. ئۇنىڭ سەۋەبى، گېزىتنى ھەر يىلى يىلنىڭ ئاخىرىدا ھەر بىر مەھەللە ياكى مۇشۇ رايون، ۋىلايەتلەردە ياشاۋاتقان يىگىت باشلىرى ئۆزىنىڭ جامائىتىگە مۇشۇ گېزىتىمىزنى مۇشتەرى توپلاش ئۈچۈن تەشۋىق قىلىپ، ئىقتىساد پۇل توپلاپ، يىلىغا 400 سوم بىزنىڭ قىرغىزىستان پۇلىغا يىغىپ، يىلنىڭ ئاخىرىدا بىزگە تاپشۇرىدۇ. مۇشۇ 2015-2016-يىللىرى كەلگەندە گېزىتىمىز تىراژى 5000گە چىققان. بىراق كېيىنكى ۋاقتىدا مۇشۇ پاندېمىيە ئاغرىق پەيدا بولغاندىن كېيىن، يىگىت باشلىرىمۇ ئۆي-ئۆيگە كىرەلمەيدىغان، ئانىڭدىن كېيىن خەلقنىڭ پۇل يىغالمايدىغان، بىزمۇ گېزىتىمىزنى ۋاقتىدا تارقىتالمايدىغان ئەھۋال يۈز بەرگەچكە، گېزىتنىڭ تىراژى تۆۋەنلەپ كەتتى. شۇڭلاشقا بىزنىڭ گېزىتىمىزنىڭكى تىراژ، مۇشتەرى توپلانغان پۇلىمىز ئازىيىپ كەتكەنلىكى ئۈچۈن گېزىت ئۆزىنى ئۆزى تەمىنلىيەلمەيدىغان دەرىجىگە كېلىپ قالدۇق. شۇنىڭغا قارىماي، قىرغىزىستاندا بىر گۇرۇپپا تىجارەت ياشلىرىمىز بىزنىڭ بۇ ئەھۋالىمىزنى بىلىپ، بىزگە ياردەم قولىنى سۇنۇۋاتىدۇ. ئاشۇلارنىڭ ياردىمى بىلەن بىز گېزىتنى يىلنىڭ ئاخىرىغىچە چىقىرىپ كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مۇشۇ گېزىتكە بولغان، ئەگەر بىز تەشۋىقاتنى كۈچەيتىمىز دېسەك، ئالدى بىلەن گېزىتىمىزنىڭ تىراژىنى كۆپەيتىشىمىز كېرەك. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىزگە بۈگۈنكى كۈنلۈكتە گېزىتنىڭ ئىقتىسادىنىڭ قىيىن ئەھۋالغا كېلىۋاتقاندا بىزگە قول سۇنۇپ ياردەم قىلىۋاتقان تىجارەتچى ئىنىلىرىمىزگە چوڭ رەھمەت ئېيتىمەن. ئەلۋەتتە، باي گۈلنار دېگەندەك، بىز خەلقىمىزنىڭ، تىجارەتچى ئىنىلىرىمىزنىڭ ياردىمى بىلەن ھەر قانداق ئىشنى ئېلىپ بارالايمىز. بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچىسى، مەن يۇقىرىدا ئېيتتىم، قىرغىزىستاندا بىرمۇ ئۇيغۇر مەكتىپى يوق. شۇنداق بولسىمۇ، قىرغىزىستان ئۇيغۇرلار ئىتتىپاقى جەمئىيىتى قۇرۇلغاندىن كېيىن، ئۇيغۇرلار توپلىشىپ ئولتۇراقلاشقان يەردىكى مەكتەپلەردە ئۇيغۇر سىنىپلىرىنى ئېچىپ، ئۇيغۇر تىل، ئانا تىلىنى ئۆگىتىشكە باشلىغانىدۇق. بۇ نەرسە 2010-يىلى كەلگەندە توختاپ قالدى. بۈگۈنكى كۈنلۈكتە بىزنىڭ ئالدى بىلەن قىلىدىغان ئىشىمىز، بىزنىڭ گېزىتىمىزنى، ئۇيغۇرچە گېزىتنى ئوقۇيدىغان ياشلىرىمىزنى تەربىيەلەپ چىقىشىمىز كېرەك. بىزدە قىرغىزىستاندا چوي ۋىلايىتىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار، ئۇيغۇر جامائىتى رۇس مەكتەپلىرىدە ئوقۇيدۇ بالىلىرى، رۇس تىلى بىلەن سۆزلىشىدۇ، رۇس بىلەن ئانالىز قىلىدۇ، ئۇيغۇرچە ئۇلارنىڭ، مۇنداق ئېيتقاندا، ئۇيغۇر تىل ئەدەبىياتىدىن مەلۇماتى يوق دېسەك. مۇنداق بولغاندىكىن ئۇلار ئۇيغۇر مەدەنىيىتىنى بىلمەيدۇ. ئەمدى ئوش، جالالئاباد ۋىلايىتىدە ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز ئۇ يەردە ئۆزبەك مەكتەپلىرىدە ئوقۇغاچقا، ئۇلارنىڭ تىلى، ئۆرپ-ئادەتلىرى ھەممىسى ئۆزبەكچە بولۇپ كەتكەن. قىرغىزىستاندىكى ئىسسىقكۆل ۋە نارىن ئوبلاستىدا ياشاۋاتقان ئۇيغۇر جامائىتىنىڭ بالىلىرى، ئوقۇغۇچىلىرى ھەممىسى نەچچە ئەۋلاد قىرغىز مەكتەپلىرىدە ئوقۇغاچقا، ئۇلارنىڭ تىللىرى، ئۆرپ-ئادەتلىرى قىرغىز بولۇپ كەتكەن. بىز مانا مۇشۇ ئەھۋالدا قانداق قىلىشىمىز كېرەك؟ ھازىر قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقى جەمئىيىتىنىڭ ئالدىغا قويغان بىرىنچى ۋەزىپىسى، بىز ئاشۇ ئۇيغۇرلار توپلىشىپ تۇرۇۋاتقان يەرلەردىكى ئۇيغۇر جەمئىيەت مەكتەپلىرىدە، ئۇيغۇر بالىلىرى ئوقۇۋاتقان مەكتەپلەردە ئۇيغۇر سىنىپىنى ئېچىپ، ئانا تىلىمىزنى يولغا قويۇشىمىز كېرەك. ئاز بولسىمۇ. شۇنداق بولغاندىكىن بىزگە بۈگۈنكى كۈنلۈكتە ئەنە شۇ ئانا تىلىنى ئوقۇتىدىغان ئوقۇش قوراللىرىغا موھتاج بىز. يېقىندا ئىستانبۇلدا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى يىغىنىدا، كونفېرېنسىيەدە ئۇيغۇر مائارىپ بۆلۈمى بۇ توغرىلىق دوكلاتلارنى بەردى. ئۇلار ئوقۇش كىتابنى تەييارلاۋاتقانلىقى خەۋەر بەردى، بىراق بۇ كىتابلار تېخى تەييار بولغىنى يوق. بىزگە ئاشۇ كىتابلار تېزرەك تەييار بولۇپ چىقسا، بىز مانا شۇ، ئاشۇ ئومۇمىي سىستېمىلىق ئوقۇش قوراللىرى بىلەن چەت ئەلدە ئوقۇۋاتقان، ئۇيغۇر مەكتەپلىرى يوق مەملىكەتلەردە ئاشۇ ئوقۇش قوراللىرى بىلەن بىز مەكتەپلەرنى ياكى ئۇيغۇر سىنىپلىرىنى ئېچىپ، ئانا تىلىنى ئۆگەتسەك، بۇ تېخىمۇ ياخشى ئىشلار بولىدۇ دېمەكچىمەن. شۇنىڭغا قارىماي، بىز ئەمدى ھازىر قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقى جەمئىيىتى ئۇيغۇرلار كۆپ ئولتۇراقلاشقان يەرلەردە ئۇيغۇر سىنىپىنى قايتا ئاچىمىز دەپ شۇنىڭ ھەرىكىتىنى قىلىۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا يېقىندا ئېچىلىدۇ. ئىتتىپاق جەمئىيىتىمۇ بۇلتۇر ئىككى گۇرۇپپا بالىلارنى، ياش ئۆسمۈر بالىلارنى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ ئىدارىسىدا ئىككى گۇرۇپپا قىلىپ ئۇيغۇر تىلىنى ئوقۇشقا باشلىغانتۇق. بىراق بۇلتۇر يەنە كارانتىن بولۇپ قېلىپ، ئاغرىق سەۋەبىدىن كارانتىن بولۇپ، بۇ ئىشىكلەر كىرگۈزۈش رۇخسەت بەرمەي ۋاقتى توختىتىپ قالغان. بىز يېقىندا شۇنى باشلايمىز. باشقا مەكتەپلەردە مۇشۇ ئىشنى پىلان قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن قايتا ئېيتاي. بىزگە بىرىنچىدىن ئوقۇش قوراللار كېرەك. ئۇنىڭدىن كېيىن ھازىر گۈلنار ئېيتقاندەك، بىزگە ئوقۇش قورالىدىن باشقا ئاشۇ ياشلارنى ئوقۇتىدىغان مۇئەللىملەرمۇ كېرەك. بىز مۇشۇ ھەقتە ھازىر باش قاتۇرۇپ ئىتتىپاق جەمئىيىتى قانچىلىك بولمىسۇن، ئاز-ئازدىن بولسۇن باشلاپ، بۇنى ئاستا-ئاستا كېڭەيتىشنى پىلان قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى مائارىپ بۆلۈمىنىڭ ئاشۇ كىتابلارنى تېزرەك چىقىشىنى بىز كۈتۈۋاتىمىز. دېمەك، بىزنىڭ تەشۋىقات ئىشلىرىمىزدىن باشقا ئۇيغۇر ئانا تىلىنى ساقلاپ قېلىش، ئۇيغۇر مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىزنىڭ بىردىنبىر قىلىدىغان ئىشىمىز ئەنە شۇ ئىشلار. ئەمدى بۇ يەردە ھازىر گۈلنارمۇ دەپ كەتتى. دۇنيا، نېمە، ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغىنى 12 يىل بولدى. شۇنىڭغا قارىماي، بۇ ئۇيغۇر ئاكادېمىيە نۇرغۇن ئىشلارنى قىلدى. بىراق، نۇرغۇن يېتىشسىزلىك ئەھۋاللىرىمىز بار. بۇنىڭ يېتىشەلمەيۋاتقان سەۋەبى، ھازىر شەۋكەت ناسىر ئەپەندى ئېيتقاندەك، ئىقتىساد مەسىلىسى. ئەلۋەتتە، ئىقتىساد مەسىلىسى بولمىسا، بىز ھېچقانداق ئىشنى ئېلىپ بارالمايمىز. شۇنىڭ ئۈچۈن يېقىندا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ مۇشۇ ھەقتە ھېلىقى ياردەم توغرىسىدا نېمىسى ئېلان قىلىندى. ئەلۋەتتە، مەن ئويلايمەن، بىزنىڭ خەلقىمىز، تىجارەتچى ئىنىلىرىمىز قاراپ تۇرمايدۇ. تاما-تاما كۆل تولار دېگەندەك، ئاشۇ خەلقىمىزنىڭ، تىجارەتچى ئىنىلىرىمىزنىڭ، بالىلىرىمىزنىڭ ياردىمى بىلەن ئۇيغۇر ئاكادېمىيە ئىشى بۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلىدۇ دېگەن ئۈمىدتىمەن. رەھمەت. كۆپ رەھمەت، رەھمەت. خۇدايىم ئارزۇلىرىڭىزغا يەتكۈزسۇن. مەدەت بەرسۇن، ئىشلىرىڭلار ئىلگىرى بولسۇن. شەۋكەت ئەپەندىم، ئەمدى كىردىڭىز، ئاڭلاۋاتامسىز؟ شەۋكەت ئەپەندىم؟ ئىنتېرنېت يەنە چاتاقمۇ قانداق؟ ئۇنداق بولسا، ئاخىرقى سۆزنى ئېلىش ئۈچۈن ئالىمجان مۇئەللىم سىز نېمە قىلىپ تۇرۇڭ، شەۋكەت ئەپەندىمنىڭ ئوڭشالغۇچى. لار مۇشۇ خەلقنى باشلايدىغان، سىياسەتچىلەرگە يول كۆرسىتىدىغان، مۇشۇ جەمئىيەتنى توغرا يولغا يېتەكلەيدىغان يېتەكچىلەر ئەمدى. زىيالىيلار مۇشۇ خەلقىمىزنى مۇشۇ دۇچار بولغان بۇ ئېغىر كىرىزىستىن قۇتقۇزۇشنىڭ يوللىرىنى تېپىپ چىقىشى لازىم. يەنە بىرسى، مۇشۇ خىتاينىڭكى ماھىيىتىنى، ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتلىرىگە يوشۇرۇنغان ھىيلە-مىكىرلىرىنى ئېچىپ تاشلىشى، مۇشۇ تارىخىمىزنى، مەدەنىيىتىمىزنى دۇنياغا ئىلمىي يوسۇندا تونۇتۇشى، شەرقىي تۈركىستاننىڭكى خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان دۆلەت ئىكەنلىكىنى، زېمىن ئىكەنلىكىنى دۇنياغا مۇشۇ ئىلمىي يوسۇندا چۈشەندۈرۈشى لازىم. دۇنيانى بۇنىڭغا قايىل قىلىشى لازىم. يەنە بىرسى، شۇ جەمئىيەتتە ساقلىنىۋاتقان مەسىلىلەرنى توغرا ھەل قىلىشنىڭمۇ يولىنى تېپىش لازىم، بۇنىڭغا تىرىشىش لازىم. بۇ نۇقتىدىن ئېيتقاندا، مۇشۇ زىيالىيلارنىڭ مۇشۇ جەمئىيەتتىكى رولى، مەسئۇلىيىتى، ۋەزىپىسى ناھايىتى ئېغىر. يەنە بىر تەرەپتىن، ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ مۇشۇ دۇنيادىكى يېڭىلىقلارنى، يېڭى ئىلمىي تەتقىقاتلارنى تەقىب قىلىش، يېڭى تەتقىقاتلاردىكى مۇشۇ يېڭى يۈزلىنىشلەرگە ماسلىشىش ۋەزىپىسىمۇ بار. پەن-تېخنىكىنىڭ مۇشۇ يېڭى تەرەققىياتىغا ماسلىشالمىساق، مىللەتنىڭ تەقدىرى ئوخشاشلا خەۋپ ئاستىدا قالىدۇ. شۇڭا زىيالىيلىرىمىزنىڭ ۋەزىپىسى ئېغىر. زىيالىيلىرىمىز مۇشۇ ئۆزلىرىنى مۇشۇ باشقا ئەللەردىكى مۇشۇ راھەت ياشاۋاتقان زىيالىيلارغا ياكى تەتقىقاتچىلارغا سېلىشتۇرسا بولمايدۇ. بىزنىڭ تارىخىي ۋەزىپىمىز ئېغىر. بۇ بولسىمۇ مىللەتنى قۇتقۇزۇش. شۇڭا بۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقاندا، مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيىسى مانا مۇشۇنداق ئېغىر بىر ۋەزىپىنى زىممىسىگە ئالغان مۇھىم بىر تەشكىلات. لېكىن مۇشۇ ماددىي ۋە ئىقتىسادىي ئاجىز بولغانلىقى ئۈچۈن، نۇرغۇن پىلانلانغان نۇرغۇن ئىشلارنى ئەمەلىيلەشتۈرۈشكە ئاجىزلىق قىلىۋاتىدۇ. يەنى ئەمەلىيلەشمەيۋاتىدۇ. خەلقىمىزدىن، مۇشۇ خەير-ساخاۋەتچى قېرىنداشلىرىمىزدىن ئىقتىسادىي ياردەم سورايمىز. خەلقىمىز ئارىسىدا مۇشۇ ئۇيغۇر مائارىپ تارىخىغا ئىسمىنى ئالتۇن ھەل بىلەن يېزىلغان، يازدۇرغان موسابايلار بار، ھەممىڭلارغا مەلۇم. مەخسۇت مۇھىتقا ئوخشاش مۇشۇنداق ئىلىمسۆيەر، مىللەتسۆيەر، ۋەتەنسۆيەر قېرىنداشلىرىمىز بار. بىز بۇلارنىڭ ھېلىمۇ مەۋجۇتلۇقىغا ئىشىنىمىز. خەلقىمىزنىڭ مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىدىن كۈتكەن ئۈمىدى چوڭ. بۇ كۈتكەن ئۈمىدنىڭ ئەمەلىيلىشىشى ئۈچۈن ئىقتىساد لازىم. خەلقىمىز كۈتكەن بۇ ئۈمىدلەرنىڭكى شۇ ئەمەلىيلىشىشى ئۈچۈن شۇ ئاكادېمىيەنىڭ بەلگىلىك ئىقتىسادىي ئاساسقا ئىگە بولۇشى لازىم. بۇ تەشكىلاتنى قوغداش، كۈچلەندۈرۈش، راۋاجلاندۇرۇش مۇشۇ خەلقىمىزنىڭ قوللىشىغا باغلىق دەپ ئويلايمەن. خەلقىمىزدىن قايتىدىن مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنى، خەلقىمىزنى بۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنى قوللاشقا چاقىرىمەن. رەھمەت. رەھمەت، شەۋكەت ئەپەندىم. ئەمدى چاتاق يوقتۇ، ھە؟ ھە، ئەمدى چاتاق يوق، ئەمدى چاتاق يوق. ئانا سۆزلى. مەرھەمەت. ئاخىرقى خۇلاسىما؟ ئاخىرقى خۇلاسە. ئاخىرقى خۇلاسە، قىسقا تۇتايلى. ئۇنداق بولسا، ئاخىرقى خۇلاسە بولسا، ناھايىتى كەتكەنلارغا، يەنى بۇ تەشۋىقاتقا پەقەت بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيىسىدىكى ئاۋۇ باشلىقلىرىمىز بولسۇن، ھەيئەت ئەزالىرىمىز بولسۇن، ياكى بولمىسا باشقا ئەزالىرىمىز بولسۇن، بىزلەرلا چەكلىنىپ قالماي، مۇمكىن بولسا پۈتۈن بۇ تەشۋىقاتنى خەلق، كەڭ خەلق ئاممىسىغا قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى تەشۋىق قىلساق بولىدۇ-دە. بۇنىڭ ئۈچۈن ھازىر بىزنىڭكى ئىشلەۋاتقان، بىزنىڭ قولىمىزدىن كەلگۈدەك بەزى ئىشلارنى قىلىۋاتىمىز. بۇنىڭغا ئاباي سىز، مەغپىرەت خانىم، سىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز. ئۇندىن كېيىن گۈلنار خانىممۇ دەپ ئۆتۈپ كەتتى. مەبلەغ ناھايىتى مۇھىم. مەبلەغ بولماي تۇرۇپ بۇ ئىشلارنىڭ ھېچقايسىسىنى قىلغىلى بولمايدۇ. مەبلەغ بولماي تۇرۇپ كىتاب باسقىلى بولمايدۇ. مەبلەغ بولماي تۇرۇپ ئەسەر چىقارغىلى بولمايدۇ. تەشۋىقات قىلغىلى بولمايدۇ. ھازىرچە بىز ئۆزىمىزنىڭكى قولىدىن قانچە كەلسە شۇنى قىلىۋاتىمىز. غەيرىتىمىزنىڭكى ئۈستىگە چىقىپ كېتىپ بارىمىز ھازىر. پۈتۈن غەيرىتىمىزنى. لېكىن بىزنىڭ غەيرىتىمىزمۇ چەكسىز ئەمەس، چەكلىك. مەلۇم بىر يەرگە كەلگەن چاغدا بىزمۇ توختىتىپ قېلىشىمىز مۇمكىن. لېكىن شۇنىڭغا ئىشىنىمىزكى، بىز بۇ ئىشنىڭكى ئۈستىدىن كېلىمىز، بۇ ئىشنىڭكى مۇتلەق ئۆزىمىزنىڭ ۋەزىپىسىنى ئورۇنداشقا تىرىشىمىز. سۆزلەيدىغان بەك جىق تېمىلار بار، بەك جىق گەپ سۆزلەر بار، لېكىن ھەممىمىز ئۈمىدلىك بولايلى، ئۈمىدىمىزنى ھەرگىز يوقىتىپ قويمايلى. ئۆلمىگەن جاندا ئۈمىد بار. بىز ھازىرغىچە مانا غەيرىتىمىزنى غەيرەت قىلىۋاتىمىز. نۇرغۇن ئالىملىرىمىز بار، نۇرغۇن ئىلىم ئىنسانلىرىمىز بار، يېتىشىۋاتقانلار بار، يەنە يېتىشىدۇ. خۇدايىم بۇيرۇسا، ياخشى كۈنلەر ئالدىمىزدا دەيمەن. ئىنشاللا، ئىنشاللا، رەھمەت. ئۇيغۇر مىللىتى ئۇلۇغ مىللەت، بۇ ئىشلارنى چۈشىنىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. دەرھال بولمىسىمۇ، ئاستا-ئاستا بۇرۇنقىغا قارىغاندا يەنە ياخشى. ئىقتىسادىي جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ كۆتۈرۈلۈشىمۇ ئاسان ئەمەس. شۇنداق بولسىمۇ، بىز، مەسىلەن، ئۇيغۇر ئاكادېمىيەسىدىن بەزى ئوقۇغۇچىلىرىمىزنى قولىمىزدىن كېلىشىچە ئوقۇش پۇلى بېرىپ، شۇنداقلارنى ئوقۇتۇۋاتىمىز. بۇمۇ ئەمدى خەلقىمىزنىڭكى ياردىمى بىلەن بولۇۋاتىدۇ. يەنە قولدىن كېلىدىغاننى قىلىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇنىڭغا ئوخشاش، بىز ئەمدى ئۆز كۆرۈپ، خەلقىمىزگە ئۆز كۆرۈپ مۇشۇنداق دەردلىشىۋاتىمىز، ئەلۋەتتە. ئۇلارمۇ بىزگە ئاۋاز قوشىدۇ دەپ ئويلايمەن. يۇقىرىدا ئوتتۇرىغا قويۇلغان تېمىلاردىن بىز ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تەتقىقات ۋە تەشۋىقات جەھەتتە نېمىلەرنى قىلىش كېرەكلىكىنى، پىلانلىرىنى، تەتقىقات ۋە تەشۋىقاتنىڭكى مۇھىملىقىنى تونۇپ يەتتۇق. ھازىرقى دۇنيادا ئەمدى تەشۋىقات ۋە تەتقىقات تېخىمۇ تۈرلۈك يوللار بىلەن ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئىجتىمائىي تاراتقۇلار بار. ئەگەر بىز ھەممىمىز يەنە ئىتتىپاقلىشىپ، ئۇيغۇرنى تونۇتۇپ، ئۇيغۇرنىڭكى ھازىرقى ئەھۋالىنى دۇنياغا تونۇتۇشنى خالاپ، بىر ھەرىكەتكە ئۆتىدىغان بولساق، سىستېمىلىق بىر كۈچىمىزنى بىر يەرگە قويالايدىغان بولساق، چوقۇم غەلىبە قىلىمىز دەپ ئويلايمەن. بۇنىڭدا ئەمدى قىيىنچىلىقلار مەۋجۇت. ئەڭ زور قىيىنچىلىقلارنىڭ بىرسىنى ئەمدى ماددىي جەھەتتىكى قىيىنچىلىق دەپ ئۆتۈپ كەتتۇق. لېكىن ئەمدى ئىتتىپاقلىشىش، ئىتتىپاقلىشىشنىڭكى كۈچى بەك مۇھىم. بىرلەشسەك، پۈتۈن بۇ ئابىيام دەپ ئۆتۈپ كەتكەندەك بۇ زورلۇقلارنىڭ ئۈستىسىدىن كېلىمىز دەپ ئويلايمەن. ھەممىمىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان ياردەمنى ئايىمىساق، بىز ئۆزىمىز پىداكارلىق بىلەن ئۆزىمىزنىڭ كۈچىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. خەلقىمىزمۇ ئەمدى بىر ئۇچىدىن تۇتۇپ بۇ ئىشنى بىرلىكتە بىر ئىشلارنى قىلساق غەلىبە قىلىمىز. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. پروگراممىغا قاتناشقان ئۇستازلارغا، مۇئەللىملەرگە، تەتقىقاتچىلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ئېكران ئالدىدا بىزنى رىغبەتلەندۈرگەن، ياخشى پىكىرلىرىنى، ياخشى ئارزۇ-ئارمانلىرىنى بىزگە يەتكۈزگەن سىز كۆرۈرمەنلىرىمگە كۆپ رەھمەت ئېيتىمەن. كېلەر قېتىمقى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاغا ئامانەت.